ቅድሚኩም ወይ መንጎኩም ኮይነን አምላኽ በመምለኺ It's long time ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ እግዚአብሔር ግን አብዝፋኒ እግዚአብሔር አብዝፋኒ አሜን እሱ አብ ስራሕ ይደሎ ማለት እግዚአብሔር አብ ስራሕ ይዘሎ አይተለወጠን ሃሌሉያ እግዚአብሔር አይደኸመን ይድሎም ንምድሓን ሓጻራ ይኮነትን እግዚአብሔር ሃሌሉያ እስከ ካብ ቃል አምላኽ ሓደ ኣብ ልበይ ብጣዕሚ ክመላለስ ዝቐኒ ቃል ከንብብ እሞ ክንዝምሪና ከነምልኾይና ንኣምላኽና ስም ኣምላኽ ይባረኽ ኣብ ሮሜ ምዕራፍ 8 ካብ 31 ጀሚሩስ ከምዚ ይብል እምበኣር ብዛዕባ እዚ ነገር እዚ እንታይ ክንብል ኢና ኣምላኽ ምሳና ካብ ኮነከ መን ይዝቃወመና ስንወድ እኳ ምንቲ ኩላትና ኣሕሊፉ ዝሃቦ እምበር ዘይነሓፎ ከመይ ዳምስ ኩሉ ዝሂበና እዩ ሃሌሉያ ነቶም ሕርያት ኣምላኽ ዝኸሶም መን እዩ ኣምላኽ እዩ እቲ ዘጽድቕ እቲ ዝኹንን ከመን እዩ ክርስቶስ ኢየሱስ እቲ ዝሞተ ረኸም ሙታን እኳ ዝተንስአ ኣብ የማን ኣምላኽ ኮይኑ ምእንታና ዝማልድ ዘሎ እዩ ካብታ ፍቕሪ ክርስቶስ ዝፈለየና መን እዩ ሃሌሉያ ዋው ካብ ፍቕሪ ክርስቶስ ዝፈለየና የለ ትሕቲሉ እንታይ ብል ጭንቀዶ ፀባዶ ስደዶ ጥሜት ዕርቃን ወይት ፍሪ ወይስ ሰይፊ ሞት ኮነ ወይስ ህይወት መልአኽቲ ኮነ ወይስ ገዛእቲ ዘሎ ኮነ ወይስ ዝመጽእ ሓይልታት ልዕል ዝበለ ወይስ ትሕት ዝበለ ካልእ ፍጥረቱን እንትኾነ ካብታ ኣብ ክርስቶስ ኢየሱስ ጎይታና ዘላ ፍቕሪ ኣምላኽ ኮቶ ክፈልየና ከም ዘይኮነሉ ኣርጊጸ ኣለኹ እሞ በዚ ኩሉ በቲ ዘፍቅረና ኣጸቢቕና ንስዕር ኢና በቲ ሓይሊ ዝህበና በቲ ዘፍቅረና ኣጸቢቕና ንስዕር ኢና ሃሌሉያ ሃሌሉያ ሎሚ ብኡ ስዕርና ጠጠው ኢልና ኣለና ሃሌሉያ ሎሚ ብኡ በርቲዕና ጠጠው ኢልና ኣለና ሎሚ ካብኡ ኮይንልና ጠጠው ኢልና ኣለና ሎሚ ካብኡ ንዕኡን ብኡን ኮይንልና ጠጠው ኢልና ኣለና ሃሌሉያ ኦ ስም እግዚአብሔር ካብ ዘላለም ንዘላለም ይባረኽ ሃሌሉያ Hallelujah, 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 hallelujah. تتمال دحلفنا أملاخ تتمال دسجرنا እግዚአብሔር وعلة دحسبنا نزمرينا اسك لوم እግዚአብሔር ተደረደ አና አበይ መሐለሁ ሃሌሉያ ሎም እግዚአብሔር ተደረደ አና አበይ መሐለና ትንደቅ ያዕቆብ ዘይጠፋኹም ሲ እግዚአብሔር ስለዘይ ተለወጠ ይብል ቃል ሃሌሉያ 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 ኤራባሻና ካዳኖስ ሃሌሉያ አነ ሳይረሳ ኮነ ሕሉ እትናይትሙሊ بمندس صغيريو اتعاب قصري ورق جلوس انا ساير الساعة كن حلو اتنايت مالي بمندس صغيريو اتعاب قصري اسك እግዚአብሔር ደስ ገሮቶሎ مسح حبيرو هاليلويا أنا ساير الساعة كن حلوف اتنايت مالي بمندس صغيرة يو اتعاب قطري اندقنا أنا ساير الساعة كن أنا ساير الساعة كن حلوف اتنايت مالي بمندس صغيرة اتعاب قصري مدر مراد لملم أملاخ هاليلويا نتنقط مدرينا بلملم زلوات أملاخ هاليلويا عبرها وحيز قبر እግዚአብሔር الربا شداد القلبوس أنا ساير الساعة كن حلوف اتنايت مالي بمندس صغيرة اتعاب قصري
نقصرنا زلالة سراوي زتح نسندقرني نقدميت كقسقس بحيلي خقسس نقصرنا زلالة سراوي زتحس نسندقرني نقدميت كقسقس بحيلي سلازم بلالخو ابنزار اكزابير بلالخو ابنزار اكزابير بلالخو رديئة اكزابير بلالخو رديئة بلالخو ابنزار اكزابير بلالخو ابنزار اكزابير بلالخو رديئة اكزابير بلالخو اكزابير نتي مرانا مكره مدري بدان دالم لمي زخبدني نغلله بزي فلطون نساك نتي مرانا مكره مدري بدان دالم لمي زخبدني نغلله بزي فلطون أساقر أساقروني ابنزر عبزبتحون راديوني تساكموني سمو يخبر عبزبتحون أساقروني ابنزر عبزبتحون راديوني ارتكموني سمو يخبر عبزبتحون Say. Amen. Say Jesus እስከብዕል ተነዛ አምላኽ እዚ ሃሌሉያ say على سيرسع كن حلو اتينا يتمالي بمن سقيريو اتعاب قتري على سيرسع كن حلو اتينا يتمالي بمن سقيريو اتعاب قتري مقصري النازل سراوي زتحس نسندي قروني نقدميت كقسقس بحيلي خقسقس نقصري النازل سراوي زتحس نسندي قروني نقدميت كقسقس بحيلي خقسقس بلالخو ابنزر اكزابير بلالخو ابنزر اكزابير بلالخو رديئة اكزابير بلالخو رديئة بلالخو ابنزر اكزابير بلالخو ابنزر اكزابير بلالخو رديئة اكزابير
بدا عندالملم زخبدني النغللة بزي فلطون ناساقر نتي مارانا مكره نعلملم زخبدني النغللة بزي فلطون عساقروني ابن زراب زبزحوني بديعوني تساكموني سمو يخبر راب زبزحون عساقروني عساقروني ابن زراب زبزحوني تساكموني سمو يخبر هاللويا ابن اللهو ابن زاري كزابيه ابن اللهو ابن زاري ابن اللهو ابن زاري كزابيه ابن اللهو ابن زاري ابن اللهو رديئته يكزابيه ابن اللهو رديئته يكزابيه ابن اللهو حنقاري يكزابيه ابن اللهو حقافي يكزابيه ابن اللهو حقازي يكزابيه ابن اللهو رائي يكزابيه هاليلويا نا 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 هاليلويا زلخو ولومي أيقونن بحيلي منفس رديئوني كينون يعقني زلخو ولومي أيقونن بحيلي منفس رديئوني كينون يعقني ننمعت صور صوري إنا صوري مغوسنا حابي صلاتي نحفري ابن اللهو ابن زاري كزابيه ابن اللهو ابن زاري كزابيه ابن اللهو رديئته يكزابيه ابن اللهو رديئته يكزابيه ابن اللهو ابن زاري كزابيه ابن اللهو ابن زاري هاللويا ابن اللهو رديئته يكزابيه ابن اللهو رديئته معاس بحيلي معاس بخلتها تساقيروه تخبيت كنتها قدمين دعوتي أخران يمدمدها وإذا يقبروا متانك حلف عليه معاس بحيلي معاس بخلتها تساقيروه تخبيت كنتها بغضو يقبروا هنان بهتها ميدا يقبروا متانك حلف عساقروني سمو يخبر عبزيحوني رديئوني ساكموني نزر عبزيح صباح ونار ترطرني كسقرني ويأمني دي جمروا بعلي فتن جمار امنتي السيدن صباح ونار ترطرني كسقرني ويأمني دي جمروا بعلي فتن جمار امنتي صباح ونار ترطرني كسقرني ويأمني دي جمروا بعلي فتن جمار امنتي عساقروني ابن زراب زبزحوني رديئوني تساكموني سمو يخبر
يخبر عبزب سيحو هللويا سرحي كله سركايو تفتصمه ونلكايو زترفه يلبنمو مسجنكا هللويا سرحي كله سركايو تفتصمه ونلكايو زترفه يلبنمو مسجنكا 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 الوارثكا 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 كبر بلكا كبر بلكا مسجنكا مسجنكا مسني لقرين وداكا صدقوينكا عزفانكا سقمتكا مسجنكا مسلي لقرين وداكا صدقوينكا عزفانكا سقمتكا مسجنكا سلازي مسجنكا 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 الشبشب الكالو الشبشب الكا الشبشب الكالو الشبشب الكا يعلل الكالو يعلل الكا يعلل الكالو يعلل الكا مسجنكا مسجنكا صح مسجنكا مسجنكا هللويا هللويا يسوع سي مسكانا نعها يكون هللويا اهداي كله كفيل كايو عفت مسكال زازم كايو زرفه يلبنو واو اهداي كله كفيل كايو عفت مسكال زازم كايو زرفه يلبنو مسكن ارعدو استخفله مسكنك الله مسكنك مسكنك الله مسكنك المالخك الله المالخك المالخك الله المالخك الشبشبك الله الشبشبك الشبشبك الله الشبشبك كبر لك الله كبر لك يعلل الكالو يعلل الكالو يعلل الكالو يعلل الكالو صدق بسو كبر عليه زمن متو تعصب يالو مهرته بنيت انت اقومكين كبر جيتا كبر جيتا كبر جيتا كبر جيتا كبر جيتا كبر جيتا أبيت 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 كبر جيتا أبيت كبرو كبر جيتا كبر جيتا أبيت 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 كبر جيتا أبيت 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 كبر جيتا تقابسو تقابسو كبر عليه زمن متو تعصب يالله مراتي بنيت انت اقوماتي ارى نمرقيتا كبرقيتا كبرقيتا كبرقيتا
በኔ ቦታ ትዝ ይለን ጀመረ ውስን መዳኔ ሌላ ታምር ባይኖር በቂ ነው ይሄ ለኔ በቂ ነው ይሄ ለኔ ክብር ጌታ ክብር ጌታ ክብር ጌታ ክብር ጌታ ክብር ጌታ ክብር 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 ጌታ ክብር ጌታ ክብር እስከንደገና ጸጋ በሶ ክብር ያለ ዘመን መቶ ታስቤያለሁ ምህረት በኔ ጸንታ አቆመች ክብር ጌታ ክብር ጌታ ክብር ጌታ ክብር ጌታ ክብር ጌታ አዎ ክብር ክብር ጌታ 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 ሃሌሉያ ክብር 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 አዎ ክብር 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 ጸጋ በዝቶልናል ጌታ ሆይ እናከብርሃለን ምህረትህ በዝቶልናል እናከብርሃለን ኢየሱስ አንተ ቸር ነህ ሃሌሉያ ያረማናናናናናናናናና ሃሌሉያ ከመርዓት ዓይንኻ ትካናኸነና ትሕልወና ሃሌሉያ ካብቶም ተጻረርትና ተድሕነና ኣምላኽ ሪፓና ማሳዳዳቡ ከመርዓት ኢርካ ትሕልወኒ ካብቶም ተጻረርሰይ ሃሌሉያ ኣብዳስካ ትሓብኣኒ ኣብዳስካ ትሓብኣኒ ኣሻካባ بدحري بقدمي هللكني خا اي برهني نسخه مسايخه نسخه مسايخه نسخه مسايخه كفو كيرخبني كاي قطمني شيما راح شودولا بابا ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ كمرعت عينها يكتحلوني كابتم تزارتي عبداسكا تحبعني بدحري بقدمي كليل كنيغا اي برهني مساي خاسغا كم شدن انبسا تبيع دقس نعاها امينه بسلام قمسس عتحت تلالكا حدي عرف بيتنا قالكو عبوها حبس كفو كي رخبني كي قدمني طبعات كي متني سلمات كي قزعني نسها كلو فين كاني نسها اما فين كاني
قدرهين كاني قدرهين كاني كونهين كاني نسخة أبهين كاني قدرهين كاني قدرهين كاني كافغري عيكلني فطوم سجيرنا حوي عبو تعاتيتكا توكي تأيه زبح قلي يلن زلالة ناتكايه ناتكايه أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه كل جدي أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه نزل على أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه كل جدي أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه نزل على ناتكايه أغي ناتكايه كل جدي ناتكايه أغي ناتكايه نزل على እንደገና ناتكايه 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 أغي ناتكايه كل جدي أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه نزل على ناتكايه أغي ناتكايه كل جدي أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه نزل على عدي كاني أغي ناتكايه الحين كاني صور كاني مريض كاني الحين كاني عدي كاني صور كاني مريض كاني ناتكايه أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه ناتكايه أغي ناتكايه نزل على ناتكايه أغي ناتكايه كل جدي كم زعب نجارو كيلا نكزيابيهر مخانكم سزون ጨረሻው ሃሌሉያ ለእግዚአብሔርና ሃሌሉያ በክርስቶስ ኢየሱስ ናቱ ኮይናይና ሃሌሉያ ግል ግልኻ ቦልቢም ካኒኻ ከይረኽበት መጣን
بابا سانترابوس يسوس قويتايو هاليلويا ناي فرحة منفس هاي تقبلنا تنخرصوص كن كموتان زتنسو منفس هيوت زهب منفس حيل زهب منفس زعتق منفس زقبع منفس حلف فابيلكا خد كي تقبر منفس زساقر منفس يزل هاليلويا هاليلويا سلا مزمور يكوننا نزمره قلت تم عملاح زوطو تم عملاح زفقرو هم مخرج ما تطوعس كلون سناي كم زدقفهم نحمنه هاليلويا كم النسري بخنا في ديبو هاليلويا شاكا بابراس أقواز يدخمو يحللو أبات إحسن كل كليلو موت وطنك زي أبي هتصبي وقنا حيلهم يحدث حيلهم يحدث لو من عملاح تتصبت اللي خا حيلها تحدث خواتي لو ما عملاح تلد اللي خا تمتخا حيلها تحدث خواتي هاليلويا أو برتعلو هاليلويا أو حيل له عبي أملاح نامه عبي نسو هاليلويا عبيتو وسني يبلون درت يبلون إكزيابير هاليلويا بقالات ناس قلت أيكونن أملاح عبي هاليلويا اسكدونا للموتخ إلا نز أملاح سكخمز النبال أي قلت كانيو لم تزخوا قلي بحري السركة زي ركب زي تمر مري عزيخة عبي عزيخة عبي عزيخة عبي رأمنا عبيك زي أبي آمنا عبي آمنا اسكن دقنا يقلت أكانيو أي قلت أكانيو قالت مدري كلم تتغوى السركة زي ركب زي تمر مري عزيخة عزيخة عبي عزيخة آمن عبي آمن عبي هاليلويا جبلكوي زقل صوت فقرها انتي جبلكوي زقل صوت سنايكا انتي جبلكوي زقل صوت سراحكا انتي جبلكوي زقل صوت ارنتي انتي جبلكوي زقل صوت فقرها انتي جبلكوي زقل صوت سنايكا انتي تبلكوي زقل صوت سراحكا انتي تبلكوي زقل صغيب لي محرسكا كم زي رعاي صغيب
ሎሚ እንደገና ገና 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 አሎኒ ምስጋና አይደኸምኩኝ ገና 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 አሎኒ ምስጋና ሎሚ እንደገና ገና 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 አሎኒ አይደኸምኩኝ ከሚካል ዝበሉ አንተ ሰሓቦኒ ኣነ ዝበልዲ ኣበይን ኢሉኒ ካብ ሓመድ ኣልዕሉ ሰብ ዝገበርኒ ንዝምሬ ውሬታ ኣለኒ ከምልኸ ብምሉ ሓይለይ ብምሉ ሓይለይ ከምልኸ ብምሉ ሓይለይ ብምሉ ከምልኸ ምልኸ ብምሉ ሓይለይ ምልኸ ብምሉ ሓይለይ ሃሌሉያ ኢየሱስ ዘይተነገረሉ ብዙሕ ስራሕካ ከም ሕፃብ ባሕሪ ዘይወዳእ ዘርዚርካ ገና ሳይብልእን ቃላት የለን ኢለ ከዘንትየ ትዝኽሎኣን ከምልኸ ብምሉ ልብ ብምሉ ሓይለይ ዝምሬ ብምሉ ሓይለይ ብምሉ ሓይለይ ከምልኸ ብምሉ ሓይለይ ብምሉ ሓይለይ ዝምሬ ብምሉ ሓይለይ ሃሌሉያ ብምሉ ሓይለይ ኢየሱስ ብምሉ ሓይለይ ዘይተነገረሉ ብዙሕ ስራሕካ ከም ሕፃብ ባሕሪ ዘይወዳእ ዘርዚርካ ገና ሳይብልን ቃላት የለን ኢለ ዛንትየ ትዝኽሎ ከምልኸ ብምሉ ሓይለይ ከምልኸ ብምሉ ሓይለይ ከምልኸ ብምሉ ሓይለይ ከምልኸ ብምሉ ሓይለይ ዝምሬ ብምሉ ሓይለይ ዝምሬ ብምሉ ሓይለይ ከመስግኔ ብምሉ ሓይለይ ከመስግኔ ብምሉ ሓይለይ ዝምሪ ብምሉ ሓይለይ ዝምሪ ብምሉ ሓይለይ ከምልኺ ብምሉ ሓይለይ أملخك يا እግዚአብሔር አብያህ ሃሌሉያ أملخ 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 يسوع هللويا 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 يسوع هللويا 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 أبيخ እግዚአብሔር أبيخ مزنا يبلكان እግዚአብሔር مزنا يبلكان مزنا يبلكان هللويا أزيخ أبيخ أزيخ أبيخ
آمنا عبي يالك يالك هدف كيف كيف يالكو بمسقنا يتملى يكبر زاوية جانكو يقالات مدمدميا يزيما خل قلتي አይበቃህም አይገልጽህም ከዚህ በላይ ለንጉሴ ያለልክ ያለ ገደብ ከፍ ከፍ ያልከው በምስጋና የተሞላ የክብር ዘውድ የጫንከው የቃላት መደምደሚያ የዜማ ሁሉ ቅላጼ አይበቃህም አይገልጽህም ከዚህ በላይ ለንጉሴ ከዚህ በላይ ከዚህ በላይ ከዚህ በላይ ከዚህ በላይ ያለ ልክ ያለ ገደብ ከፍ ከፍ ያልከው በምስጋና የተሞላ የክብር ዘውድ የጫንከው የቃላት መደምደሚያ የዜማ ሁሉ ቅላጼ አይበቃህም አይገልጽህም ከዚህ በላይ ለንጉሴ ያለ ልክ ያለ መጠን ከፍ ከፍ ያልከው በምስጋና የተሞላ የክብር ዘውድ የጫንከው የቃላት መደምደሚያ የዜማ ሁሉ ቅላጼ አይበቃህም አይገልጽህም ከዚህ በላይ ለንጉሴ ከዚህ በላይ ከዚህ በላይ ከዚህ በላይ እስከ መጨረሻ የለህን መሳይ የለህን መሳይ የለህም መሳይ የለህም መሳይ በምድር በሰማይ የለህም እኩያ የለህም እኩያ የለህም እኩያ ሃሌሉያ የለህም መሳይ የለህም መሳይ የለህም መሳይ በምድር በሰማይ የለህም እኩያ የለህም እኩያ የለህም እኩያ حسب أدونا لعلنا يلهم مساي يلهم مساي عوقيته هوي يلهم مساي يلهم مساي ممدر بسماي يلهم كويا يلهم كويا يلهم كويا يلهم كويا وهاليلويا يلهم مساي يلهم مساي يلهم مساي بمدر بسماي يلهم كويا يلهم كويا يلهم كويا هاليلويا مسمن مخن ودا دركا زياف مسمن كخن ما ساسلكا مسمن كتوادا دوري مسمن يوم تما ساسلني الكا زيابير برقص ما ساسلكا يلن توادا دركا يلن لعلو خنتاتنا يخا لعل شقراتنا يخا لعل تدخببنا يخا لعل تمحيالان يخا يسوس
እንሰግድልሃለን አባት ሆይ ክብር ላንተ እናመጣለን አባት ሆይ አንተ ትልቅ ነህ አንተ ትልቅ ነህ የሚመስልህ የለም የሚወዳደር የለም ሚስተካከል የለም አንደኛ ነህ አንተ እግዚአብሔር ሆይ እንሰግዳለን በፊት
تمالعلنا هاللويا نأملاق حليفنا كنبومينا أملاق مسكن. Everybody close your eyes. እግዚአብሔር አቦና አዚና ነመስክነ ካለና ውሉድ ወህበት እግዚአብሔሪ ከም ዝበለ ቃልካ ስለዛሃብካና ኩሎም ውሉድና እግዚአብሔር ክብር ንበካለና ሕጂኻ እግዚአብሔር ኣብ ተሕያዊት ኢድካ ሕሊፍና ንህቦም ኣለና ጎይታ ከምዚ ዝምርዎ ደለው እግዚአብሔር አምላኽ ዘመኖም ሙሉ እናዘመሩ ጎይታ ንዓኻ ኣብ ቅድሚኦም እናገበሩ እግዚአብሔር አምላኸይ ዘመኖም ክወዱ ብኩሉ ክትረድኦም ክድግፎም ኣብ ተሕያዊት ኢድካ ሕሊፍና ንህቦም ኣለና ብጎይታ ብኢየሱስ ስም ኣባኻ ኣብቲ ኩሉ ዝኽእል አምላኽ ሕሊፍና ንህቦም ብጥዕና እግዚአብሔር እተባረኹ ይኹኑ بفلتات بمستوعال እግዚአብሔር አምላኽ እተባረኹ ይኹኑ بمئزاز እግዚአብሔር አምላኽ እተባረኹ ይኹኑ ንዓኻ بمئزاز ንወለዶም بمئزاز ንመምሃራንም بمئزاز እግዚአብሔር አምላኸይ ሓለፍ ዝበለ በረኸት ይባረኹ ጎይታ እዙዛት ይኹኑ እግዚአብሔር አምላኸይ ትሑታት ይኹኑ እግዚአብሔር አምላኽ ንብላለና ንዓኻ ኣብቲ ኩሉ ዝኽእል አምላኽ ሕሊፍና ንህቦም ኣለና ጎይታ እግዚአብሔር ስለ መሃራናውን ጎይታ ኣዚና ነመስክነካ ከምዚኦም ዝበለው መሃራን ስለዛሃብካና እግዚአብሔር ተመስገን ጎይታ በኩሉ ድማ ከምቲ ንዓና ደዕረፉና እግዚአብሔር ዕርፍቲ ኣብ ቤቶም ኣብ ህይወቶም ኣብ ምእታዎም ኣብ መውፅኦም ክኸውን እግዚአብሔር ክትረድኦም ንጽሊ ንደቅና ድማ ብትዕግስቲ እግዚአብሔር አምላኽ ብፍርሃት ከዕቢዎም ጎይታ ጸጋን ትዕግስትን እግዚአብሔር ኣብ ህይወቶም ይብዛሐሎም ንብላለና ስለሰማዕኻና ነመስክነካ በጎይታ በኢየሱስ ስም ዘመኖም ሙሉኡ ንዓኻ ሕሊፍና ንህቦም አሜን እግዚአብሔር ባርኩን God bless you
حبتيا سابيت كم نفتوك تفلت يا أخي هو እግዚአብሔር ይመስገን بتفعل مخنيات كابانا كيداني رخاب زي محبر كابز بيت خرسيان جن سرعت بزلو مجدي كوفيلنا تزاراريبنا ترادادينا بالي حراي أملاخ مساه خونيلنا أفانينا يا مالتي ببزح مسرح حليفة زحلفتو ولا تمزمرا سمعكم ما يخم بس زحلفتو كله جن أملاخ مساه خوينو تملي سامسي أنا بنا مالتي سلازي هو نحنا نايقدن برهان سمايت رايا أين بلنينا قويتاس أب كله محبرات اللو سب بهوت مس قويتا طعي كساب زلو أوان أبس خد خيدونا أملاخ نتقلقله أب حدا منقسينا زلنا راي مسانات راي بيتنا أين بلنينا جن علون دو تفتوى سبك أخدك سمعك تمسك كل خات حقوس سلازي مسمسات زحبت زيا لبنا ولا شرشنا نعخي كفوتيو حجي جن حدا باسترال زخنة كلاي ممحدراوي زخنة خا أكايدا ويمسرح سلازرلو كوفا بيلنا جزيه وسيزنا حيا لحتو حاتثنا بدخل له حليفة كعرفيه إلى عرفة نوح جزيه مساناته وعيزامه قبو مسرح حليا بز مدرخ زوصيا لو مخنريا خلنا خا تقدم مسازنا برص اقح جونا له هو كبرن اسمو እግዚአብሔር مسانيرو بتزحلفته كله اي تفليان اما بوقعي ابالناي برهان سماي مخانا خطفلطو አገልግሎታ ክትቀበሉ ደገና ኸአ ክትጽልይላ እግዚአብሔር መስ ጎይታ ኢየሱስ ይባርክ ሳቢት አዋ መመሊሱ ጸጋኸ ግለጾ መመሊሱ ንበረኸት ግበርኪ መመሊሱ የስፍሕኪ ክብረና አምላኽ ሆነ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን يتنخفوا نيرو مزا أرستي لومي ولا إدو ولا سابيت حد جزيس كونفرميشن خوانا كامالتي ولا زحلفي أب صلوت حبتنا جبتنا بايبل استرخص اللي خلخا خمو إلى أو زي أسيك زارب الله لنا مالتيو إلى مالتي እግዚአብሔር ይመስገን مسايز قنيت انديا أب إسياس معرف 4 إسياس معرف 4 إسياس معرف 4 فقدي 17 جميرة خنببه إسياس 4 خاب 17 كم يبل أتا أقب كما يدأ خمز تبل أتا إسرائيل سي كميل كأخا مقدي كاب እግዚአብሔር حبئتها فردي كأخا بأملاخي حاليفويو إلكا تزارب اتنوسنات مدرس فتر እግዚአብሔር زلا عالماو أملاخ كم زخونه كم زيدكم أمرو خم زي مرمرن أي تفلت اندو أي سمع كان دو خيخا ندخم حيلي يهب نسونف كأ برتع وسخ عقباز يدخمون يحللون عباس حدما سنكلكل إلهم يودقوا توم እግዚአብሔር ዝጽበይግና حيلهم يحدث كم نسري بخناف يديبو يقويمو أي حللون يخدمو أي دخمون هاليلويا اسكنت قالي اسك እግዚአብሔር ካብዛ خفل زيا ካብዛ بزا قالو بيلو لومي كل ነገር كزاربن نبل هاليلويا نصلسكي ካብቲ ብሩኽ አቦና ካብቲ ዝሐልየልና ካብቲ ዘፍቀረና ጎይታስኪ ገለ ነገር ንጸበ ሃሌሉያ
እግዚአብሔር ቅዱስን ዘለዓለማውን ዝኾንካ እግዚአብሔር አምላኽና ብጎይታ በኢየሱስ ስም ነመስግነካ ኣለና ነቀፋ ዘይብልካ አበርኮነ መንቅብ ዘይርከበካ بمانم زي تحمى زي تخصص كل ساعة فتصومن ملؤن كوينكا أبتي مانم كقربو زي كل زلعلم أو برهان رأس خاسوير كاتنبر እግዚአብሔር عبي سماين مدرن زملاكا እግዚአብሔር سلطن نسو بلي كون خاء زتبهللكا مزرخاب زي الرزم تصاكا من انت خيحلفون بسلطان قالكا دقيفكا زصركا እግዚአብሔር عبيتكا زي تمرمر بأسرون زي بصح املاخ نعنا نناشتو نعنا ندخمات ابونان املاخنا نكتبال بانا سلازي حفركا نمسغنكا لنا منبريخات املاخ انتي تنزل عالمويان قلاصمو بتحت اللواء تباهيلو لمو منبرخت كوننا سلازفتخا غواسانا خت كون سلازفتخا تبجاوينا خت كون سلازفتخا كولنان عردنان كت كون سلازفتخا نفس وكفنا لومي ابزي ازلنا نتنفس زلنا እግዚአብሔር አምላኽ ነምልኽ ዘለና እግዚአብሔር ሰላም ሕረትካ ይሞ خبرن هبك ኣለና ሕጅኻ እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ኣለና ናይ በሐቂ ኢየሩሳሌም ንልባ ተዛረቡ خمس ተባህለ ንህዝብኻ ንልቡ ክትዛረብ እግዚአብሔር አምላኽ ህይወትና ዝቀይር ተስፋና ዝሕድስ እምነትና ዝሕድስ ከባኻ ዝኾነ ነገር እግዚአብሔር ንስኻ ህያው ከም ዝኾንካ ቃልካ ህያው ይሞ በዛ ሰዓት እዚኣ ንስኻ ቃልካ ክትነቕሓሉ ብመንፈስካ ብነፍስ ወከፍ ከተብፅሕ ከምቲ ንስኻ እትደልዮ ገይረ ክዛረብ ክትረዳእኒ እግዚአብሔር አምላኽ ኣብ ቅድሚኻ ኣለኹ ናይ ህዝብኻ በረኸት ናይ ህዝብኻ ምጽናዕ ናይ ህዝብኻ ምሕዳስ ናይ ህዝብኻ ምትንሳእ ዘይፈቱ ጸላይ በዛ ሰዓት እዚኣ ብጎይታ በኢየሱስ ንቃወሞ ኣለና بقويتا بيسوسم تأثيرو خابز بوتاسي زرحة قيقون እግዚአብሔር نهزب خاكن كبرخا يفلتو هلاونتكا يفلتو እግዚአብሔር سلسمع كانا تمسجن كبر كلن عخانوين خايخون بيسوس سم آمين هاليلويا هاليلويا እግዚአብሔር ተመስገነ ይሁን እዛ زنببكوا خفلي إسياس عسران شو إسياس 4 خاب عسران شو عتن كسب 3 حدن زلا كفليا إز غفل زي زحلفة لعلي لوحونا تشمق دمخلت سومن أيود اللي دا نابولكو فرحني رب زخونا جن እግዚአብሔር ታ ጊዜ خيداتو شففي لحليفوا سلازي بقى عارفة أنا قصيدة مالتي سو أبتي عبيت እግዚአብሔር زبل أبو سقيتو زارب نيرو نايسب دروت النتن ناي እግዚአብሔር عبيتن أبتي كاب 10 غلطة كساب 26 زلو نع أون أمبيبو حليفوا نيري بزخونة جن مستر أستو بزخيد مجدي تزاري ولا أنا مستر استيف زخيد مجدي زارب الله እግዚአብሔር ተመስገነ ይሁን እንተ ርኢና እትኽፍሊ እንታይ ልዩ ዝጅምር ግን ቅድሚ ናብኡ ምኻደይ ካብ ኢሳያስ 1 ክሳብ 39 እንተ ርኢናዮ እቲ ነቢይ እንታይ ይብል ነይሩ ንህዝቢ ይሁዳ እንታይ ይብል ነይሩ ቁጣዓ ይመጽእ ኣሎ ፍርዲ ይመጽእ ኣሎ ተመለሱ ثاني رملقتو تملسوا نتهزبي أما أكلوا خوينس ينقحو نيرو حساب እግዚአብሔር يقلقل نيرو يزارب نيرو تملسوا يبل نيرو كاب 4 جمير كخسع مودعتا زلخا اتهزبي بسر بدلو بسر زي مأزازو بسر زي نسمعو እግዚአብሔር احليفو نسدت مسحابو بابيلوناويان وسيدوم نتهزبي
نقليو نتي حيل زي بلو دخوم زبلة دخا زبلة بقدي فمو نتو مرياس زبلو جن لو تخمسو زخلو جن حيزمهم كم زخدو زقلص نجاريو مالتيو سلازي إرمياس با إساياس ناز خبر بعا جميرو ززاربو نجر تنبيتاويو اتم حزبي شعوني روم مالت ايكونن كابر بعا جميرو زلوسي بوحد ناي 100 عمت غزي لو كابت نسو زنبيلوسي دحر 100 عمت اكاب زتفصمه قاليو مالتي وي كفلي مالتي سلازي بفلايتا موداتا فقد 39 زتزاربو انترينا فقد 39 اموداتا ንጉስ ሕዝቅያስ ኣብ ዝነበረሉ ዘመን ኢሳያስ ናብ ሕዝቅያስ ከይዱ ካብ ፍቅዲ 3 ከንብባሞ ተሓሳብ ምእንቲ ክትሓሓዘልና 39 ካብ 3 ከምዚ ይብል ሽዑ ነቢ ኢሳያስ ናብ ንጉስ ሕዝቅያስ መጽዩ እዞም ሰባት እንታይ ይበሉ ካበይ ከ ናባኻ መጹ በሎ ሕዝቅያስ ድማ ካብ ርሑቕ ሃገር ካብ ባቢሎን ናባይ ዝመጹ እዮም በለ ንሱ ኸዓ አቤት ካኸ እንታይ ረአዩ ኢሉ ሓተተ ሕዝቅያስ ድማ አቤተይ ዘሎ ሁሉ ርእዮም ካብታ አመዝገበይ ዘሎ ሁሉ ካብታ አመዝገበይ ዘሎ ሁሉ ሓንቲ እኳ ዘየርኤኽዎም የሎን ወይ የልቦን ኢሉ መለሰ ሽዑ ኢሳያስ ንሕዝቅያስ በሎ ንቃል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ስምዓዮ እነሆ ነቲ አቦታትካ ክሳዕ ሎሚ زأكبو أبيت كازولو خلو حانتو كوا خيترفت ناب بابيلون زوسدولن معالتات كمسائين يبل اجزي أبيهر نتوم كابخا زوسو التولدو معودات كاها كوسدوهم يوممو أبد داراش نغس بابيلون وشت حشكر كخون يوم هزكياس كان إساياس اتي تزارب كايو قال اجزي أبيهر تصبوغ يولو دقي مخاء بزمن يسي سلام اندحان اندعا يخون بلا يبلنا حجي ترئيوا لهم زيادة مودعتا إساس نتنقوس مزراب مالت نوزول له هزب زوكل إيو سلازي اتي زمت زلو نقر تزاريبو أبزي صحافتنا مصحاف قدس ويون ترجمتنا مصحاف قدس أبتي مودعتا زمانو زصحافو خمزخونه يزاربو بزخونه انتاي لا تجمر نهزبي أتصنعنعو يبل أملخكم نلبي يروساليم تزاربو سببا خم تفصمه أبسا خم تحدقلا سل كل حاتياتا دما كابيد እግዚአብሔር كعبت كم زرخبت أوجو እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር በተነብይ አቢሉ ነቲ አብስደት ዘሎ ህዝቡ ነቲ መከራ ዝሐልፍ ዘሎ ህዝቡ እንታይ ክብል ከሎ ኢና ንሪ ንህዝበይ አጸናንዑ ንህዝበይ ሲ ንገርዎም እንታይ ልኩም ይኹም ተነግርዎም አበሶኦም ከም ዝተሐድገሎም መከረኦም ጸበቦኦም ከም ዝተወደአ أنا نعوم زذكرلو جزء كم زبزحه أنا نعوم زمل سلو جزء زحد سلو جزء كم زبزحه نهزبي زنجروم زجرم نجاريو نساتهم نجزي بهير كم يسألوه نساتهم نجزي بهير كم يحسبوه دحر كنرينا نجزي بهير جن انتهي زبلزلون نتوم بعمسهم نعمتات أمركو بابيلون زنبرو دك يهوداسي هزبي إلو خصوعم كله نري بعين እግዚአብሔር حجون هزبي يومي بعين እግዚአብሔር حجون دك خدان يومي سلازي بدلو سلازي حلو اتمس እግዚአብሔር زلو نجر كله تبتيخو مالت ايكونن እግዚአብሔር كقصع كله እግዚአብሔር احليفو خهب كله دقيمو ايذكرن مالت ايكونن እግዚአብሔር ተናይ መቅጻዕት ንሱ ዝመደበን ፍላይኒ ይሁዳ 7 ዓመት ይዝብል አይኮነን
7 ዓመት مستفصمه خذكركم ييلو اب ارمياس 19 11 انترينا كذكركم معس تنسبع عامت بابلون مستفصمه ግን ዝገርመኩም እግዚአብሔር ብሩኽ አምላኽ እንዲ ተንሰብዓ ኸይመልአሲ ኣብ ከባቢ 50 40 ገለን ዓመታት እዩ እግዚአብሔር ዘኪርዎም እቲ እግዚአብሔር ከቁጽዑሉ ኢሉ በቃ ናብ ልቦም ክምለሱሉ ኢሉ ዝመደቦ ግዜ እኮ ኸይኣኸለሲ እግዚአብሔር በትሩሕ ሩሕ ልቡ ክዝክሮም ኩሉ ኢና ንርኢ ህዝበይ ኣጻናንዑ በቃ ህዝበይ መከራ ይዘሉ ህዝበይ ኣብስቃይ ይዘሉ ህዝበይ ኣጻናንዑ እግዚአብሔር ግንሑ ዝብለሉ ግዜ ኣሎ ገስጹ ዝብለሉ ግዜ ኣሎ ኣጻናንዑ ኸ ዝብለሉ ግዜ ኣሎ እግዚአብሔር ተመስገነ ይኹን ስለዚህ ንህዝበይ ኣጻናንዑ እቲ ኢሳይያስ ዝብል ሽም ትርጉሙ እግዚአብሔር የድሕንዩ ማለት እዩ እግዚአብሔር የድሕንዩ አምላኽ መስገን እግዚአብሔር የድሕንዩ ማለት እዩ ስለዚህ ኢሳይያስ ከም ሽሙ ማለት እዩ ብዛዕባ ምድሓን እግዚአብሔር ብዛዕባ ምሕረት እግዚአብሔር ኣብ ዝኽፍል እዚ ክዛረቢና እንርኢ እሞ እዞም እስራኤላውያን ብሰሪ በደሎም ብሰሪ ዕልወቶም ብሰሪ ዓመጾም አንዊሖም ከም ዝተወንጨፉ አንዊሖም ከዓ አቡ ኣብቲ ዝነበርዎ ናይ ስደት ቦታ ከዓ በመከራ በባርነት ይሓልፉ ነይሮም ብስቃይ ይሓልፉ ነይሮም ኩሉ ነገሮም እግዚአብሔር ይርኢዮ ነይሩ ናይ እግዚአብሔር ነገር ግን ንሳቶም ርኢዮ ይነበሩ ፍልልይ ከዓ እዚ ነገራት ዘኽብዶ ከዓ እዚ ሎሚ ሓቢርና እንርእዮን እንካፈሎን ወይውን ካብዚ ናይ ይሁድ ታሪኽ ካብዚ ናይ ይሁድ ህይወት ሎምኸ እግዚአብሔር ንዓና እንታይ ይብለና ብንሓልፎ ኩነታት ብንሓልፎ መገዲ ደንበር እግዚአብሔር ርኢየንሎ ደንበር እግዚአብሔር ሰምዓንሎ ንብለሉ ነገር ኣብ ህይወት ክገጥም ዝኽእል ከም ሰባት መጠን ኣብዛ ዓለም እዚኣ ክሳብ ዘለና መጠን ኣብዛ ምድሪ እዚኣ ክሳብ ዘለና ሰይጣን ኣብ ዘለዋ ክፍኣት ኣብ ዘለዋ ምድሪ ክሳብ ዝነበርና ወይ ዘለና እዋን ኩሉ ሳዕ ጥጡሕ ኣይኮነን ኣብ ህይወት ፈተና ኣሎ ኣብ ህይወት ምውዳቕ ምትሳእ ኣሎ ኣብ ህይወት ምድካም ምብርታዕ ኣሎ ተፈራራቂ ህይወት ኩሉ ሳዕ ኣብ በሪኽ ኣይትነበርን ኢኻ ኣብ በሪኽ ምንባር ጥዑም እንድዩ ግን ዘውርድ ነገር ኣሎ ዘውርድ ክብል ከለኹን እግዚአብሔር ተሓድግ ማለት ኣይኮነን ግን ኣብቲ ዝወረድካዮ ገዲፍካዮ ትድይብካ ብዙሕ ነገር ኣሎ ኩሉ እግዚአብሔር ብዕላማ እዩ ዝገብር ነቶም ንኣምላኽ ዘፍቅርዎ ከም ምሮ ከዓ ተፀውዑ ኩሉ ንሰናይ ከም ዝድግፎም ንፈልጥ ኣለና እዩ ዝብል ስለዚ ዋላ ዘቆንዙ ይኹን ዋላ ዘይርዳእና ይኹን እግዚአብሔር ግን ብዕላማ ዝገበሮ እዩ ስለምንታይ ህዝቡ ኢና ንሕና ክብርና አምላኽ ኾን ስለዚ የንዋሕ ይሕፀር ኩላህና ብፈተና ንሓልፈሉ ግዜ ኣሎ ጎይታ ኢየሱስን ኣብ ሓድሽ ኪዳንኩም ኢልና ኣይኮነን ኣብዛ ምድሪ ከለኹም እንታይ ኣለኩም ፈተና ኣለኩም መከራ ኣለኩም ግን ኣነ ንዓለም ሲዒረያ ስለዚ እቲ ሰዓሪ ጎይታና እዩ እቲ ሰዓሪ እምባና እዩ እቲ ሰዓሪ መራሒና እዩ እቲ ሰዓሪ ጓሳና እዩ نحن خان سعر أملاخ مسجن እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ቤት ይሁዳ ኣብዝ ክፍል እዚ ኣብ አምላኾም ዝነበሩ ማርአያ እንታዩ እንተልና እግዚአብሔር እዚ ከምዚ ኢልዩ زحتت ابتا 17 ክጅምር ከላሲ አታያቆብ ከመይዳ ከምዝትብል አታያቆብ ከመይዳ ከምዝትብል ኢሊ ዝጅምር እግዚአብሔር ማለት አታያቆብ ከመይዳ ከምዝትብል አታ እስራኤል ከመልካ ኢኻ መገደካ እግዚአብሔር ትሕብእትያ ትብል ሕጅስ ዝገርመኩም ቅድም ክንዲ ዓመትስ ትናይ እግዚአብሔር ልዕልና ትናይ እግዚአብሔር ፍልጠት እንዲ ዝገርመካ እቶም ሰባት ከየለውስ
مسمصو ززاربو قانقواس እግዚአብሔር ሰሚعو كيلوتم سبات እግዚአብሔር ሰሚعو بنبي بيلو خا كومو خمزبلو دحر كنغرو من كلبو من مئنتي نتصحف اسفيرنا مالتي نتصحف اسفيرنا سلازي انتهي مبلو نيروم እግዚአብሔር كم تزرعنايو نهزبي اصنانعو يبل ايكونن فقد حدا ترينا يسي نهزبي اصنانعو يرساليم كان لبا تزاربو حتياتا تودي تعدي قلاي صببا تودي تناي مكرا غزي تناي مقصعت غزي ابكي بوغن نهزبي كالعلوم نهزبي كحدثوم نهزبي كملسوم ازي يزلو بእግዚአብሔር ابتوم لእግዚአብሔር ዝፈልጡ ድምጽ አምላኽ ሰምዑ እዚ ይዘሎ ኣብቲ ህዝብኸ ኣብ ስደት ዘሎ ህዝብኸ እንታይ ይዝብል ዘሎ እንተልካ መገደይ ካብ እግዚአብሔር ሕበእትያ መገደይ ካብ እግዚአብሔር ሕበእትያ ህዝብ ኮም ይብል ሕጂ ተገራጫው መስላ አይኮነን እግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ረኺብካ እግዚአብሔር ከምዚ በቃ ናይ ተሓጥያታ ናይ ተዝሕለፈቶሲ ዕጽፊ መዲቡላ خلو በረኸተሲ እሳት ተዛረቦ ግን ካሊ ነይሩ እንቋዕ ከም ተንዛረቦ እግዚአብሔር የምጻልና አይኮነ ናይ በሐቂ ሓደ ግዜ ሰይ ኮም ubahal እንዲ ተተዛረቦ መጸካዩ ኮም ተንዛረቦ ዘበለን ተዝፍጸም ብዙሕን ፍሽፍሽ ምተፈጥረ ነይሩ ምኽንያቱ ንሕና ከም ሰቢና ነዛረብ ንሕና በቲ ተመክሮና በትውሱን ፍልጠትና ተድሪትና ኢና ነዛረብ እንተነፈعنا خاب مسرت قال املاح كان الزارب نعون حد غزي خنطوين خلينا እግዚአብሔር ግን ኩሉ ዝፈልጥ አምላኽ ኩሉ ዝራ አምላኽ ስለዚህ እግዚአብሔር ብዛዕባ ህዝቡ ዝብሎ ሰሚዕና ኣለና ንሳቶም ብዛዕባ እግዚአብሔር ዝብሎ ግን መገድና ሕቡ እዩ ካብ እግዚአብሔር በኻል አዘራርባ እግዚአብሔር ይርየና የለን የመዝብሉ ዘሎ ኩነታትና እዝን ሓልፎ ዘለና ህይወትና ዝባርነትና እግዚአብሔር ይርዮ የለን እግዚአብሔር ይርዮ የለን በዓለ በሐጎታቶም በዓለ ብርሃም አታዝር እግዚአብሔር ዝበልዎን ተዝዝክሩ ናይ በሐቅ ኃይልም ኾኖም እግዚአብሔር ከም ዝርኢ ዘኪሮም እሳቶም ከም ዘኢሎም አምላኻይ መሐመይዎን ስለዚህ አብኦማይ ንፈርድን ካብቲ ምረት ዝተላዓለ ካብቲ ባርነት ዝተላዓለ መዋጽኦ ኸዓ በቃ ራእዮም ስለዘይነበረ እግዚአብሔር ሓዲግና ናብ ምባል ዘዝዮም ማለት እዩ ስለዚህ ሓደ ግዜ ንሕናውን ንፍተን እንዲና ንዖም ጥራይ ክንከስስ አይኮነን ንፍተን ኢና አታ እግዚአብሔር እዚ ሁሉ እናወርደን ሳይትርኢ እንዲኻ ትብል ይኻ ሓደ ግዜ እኮ አይትርኢ እንዲኻ አታ እግዚአብሔር ዝበሃል ነገር ኣሎ እግዚአብሔር ይርኢ ላኽ መስገን አጽብዮ ረእምበር አዎ ይርኢ እግዚአብሔር ክብር ንስሙ ይኹን እግዚአብሔር ከምትንሶም ዝደለይዎ ስለዘይ ገበረ እግዚአብሔር ኣብትንሶም ዝተጸበይዎ ስለዘይ ተረኸበ እግዚአብሔር በትንሶም በትናቶም መዕቀኒ ስለዘይ መጾም መገድና ስውርት ያይሎ አቱም ሰባት እግዚአብሔር ክብር ንስሙ ይኹን ንሱ እግዚአብሔር ይሱ አምላኽ መገዱ ዘይመርመር በአስር ዘይፍጽሕ ክብር ንስሙ ይኹን ንዘለዓለም ንሱ አምላኽ ይኹን ኣብ ህይወትና አይነውርዶ ናብትናና ተመክሮ አይነውርዶ ናብትናና ፍልጠት ንፍራሕዮን እግዚአብሔር ክንዛረብ ከለና በእግዚአብሔር ሲ ንፍራሕ እግዚአብሔር ልዕሊ እምሮናይ በታ ክፋል በታ መቃል ዝኸፈተልና ኢና ንፈልጥ ውስንትያታ ፍልጠትና በአቶም ወርኪስና ሙሉእ ነገር አይንዛረብ አቦ ስለዝኾነ አምላኽ ስለዝኾነ ግን ይጸውር ዋላ ኸምኡ በሉ እምበር ንሱ ሓሳቡ ይለወጠን አጻናንዑን ህዝበይ አጻናንዑ
ولا زون زي مأمان اندي زبلوا زلو قن حتياتهم حدي قال لهم ينقروا العلاو زخون السلطان اللو أول العلاو سلطان اللو ناي هجر حتياتسي حدي قال لهم تيلوسي وا كنو سحلوا من برك تحد قال لهم من بلون እግዚአብሔር حدي قال لهم الله بقى يلو ودي له يلون إساس كبرنا سمي يخون سلازي اتخلايتي الساتوم زبلوا زنبورو خانتايا እግዚአብሔርስ بمقرا من دي وا انتاي لهم اتا يعقوب كميدا اخم زتبل اتا اسرائيل كميلكا اخم زتبل بمقراميو ززارب ما تخلايتخا فردي كاب أملاخي حلفي ناتي نجر أبكي نهنا نجر أبكيو إيو كبيدي مش كم زدم دام زخنا نجر كتزارب أملاخ كلك حدا كذي حدا عبنا أملاخ سبسي بقى بتعمل تبع بتعمل جنا جن حدا معلتي رؤسو دنينو بتعمي تسفا قري سوريات تسويتو دحر تبلت نجارات أي تسخ علان دحر سلم كدان تخدينا مالت يزنا حزن كدان زجبر سلم قبل على حساب تحت سلم تخدينا دحر مصر ياسم بيدو تايتو خوينا هنا يلوا تاوينا أملاخ كامو يتندي لات أملاخ كامو يتو إيه كميل خم أتبلي ما هي أملاخ تلي كاد أم خميل كاد أخم زرس خاتدنن دا أبع عمتات كخو فتصم غير كهزي تفلت هي وسخونه أملاخ كلك كدا كم زموت أملاخ زلك كخميل كارس خذنين كخريء كاد أم أنا دا تيدا أكبر إلات بلهتات سخونه حتى الله كم زغير النسوبوتن كابتي خيدم مزنبرو بدد زبلهم بك أتنا حتى بابا خات كنا الله سرحالو تتقمالو ناي بحقي شعو بدد يلو السبعي أملاخي هياويلو هو بحقي برقص እግዚአብሔር ህያዊ ይሉ ቃል አምላክ እንዲኻ ተበጃዊ ህያዊ ይዝብል ቃል አምላክ አይኮነን ሐቂ ስለዚህ ፍርደይ ካብ አምላከይ ሐሊፊ ኮይኑና አባርነት መንባርናዩ እግዚአብሔር ንይሁዳ ወይ እስራኤል ሲ ደጊሙ ሓራኽት ከውንሲ አይገብራኒዩ በቃ አሕሊፉ ሂቡናዩ اتقدم نهزبنا زبجو زنبرسي بقى وانا بصيح سيج اكيلي بقى فردنا حليفي ابارنت من بارناي زابير يدحنناني زسمعي فتحيه وصيني زابير زبلي ابكال اب اسياس 4 شعاتن تمساسالي حساب نرئي إساس 4 شعاتن عصرت 4 خمزي يبل صيون قنا እግዚአብሔር رحب لحديقني ويتا رسيع النبلت سبيت دون فرخر ساخ زيت رحرحلو نتز تقبول داخل رسعي كالاي من مكان الساتن انت رسعة أنس هيكر الساعة كنيه يبل لألي أزل فقد انترئين 10 سلسته زقرمي እግዚአብሔር نهزبو أصنانعي مشقراتون كمحروم يمو عتم سمايات إلي لبالو عتم مدري تحقوسي عتم مخران إلي لنابلكم تقدروا እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ብዛዕባ ህዝቡ ዝብሎ ዘሎ እዝዩ ንህዝበይ አጽናንዑ ወይውን እግዚአብሔር ሲ ንህዝቡስ አጽናንዒ እቲ ምጽናና እተፈቅደሉ ተመደበሉ ተዓዘዘሉ ህዝብ ግን እንታይ ይዝብል ዘሎ እግዚአብሔር ሓዲግና ረሓብ ኢሉ ደርቢናይ ከቢዲ ተጋራጫው ነገሪ لمي من فلت እግዚአብሔር ከም ውሉድ መጠን
نعخا زأززو زي تأدن منفسه وبرخت كله زي تأدني እግዚአብሔር ዘዓቆሮ እግዚአብሔር ዘቀመጦ نعخا بتراشخا زمدبو خلو እስኻ ግን ምሕላል ክትሉ ትኽእል ኢኻ እስኻ ግን ካል ኣማራጺ ትደልት ሁሉ ኢኻ ከምዚ ኢለድ ኣነ ኣምላኸይ ከመይ ኢለ ከገልግሎ ከምዚ ኢለድ እሞ ክትብል ትኽእል ኢኻ እቲ ብፃውዒቱን ብውህበት ፀጉን ዘይጣዓስ ኣምላኽ ገና ነሱ ብድድ ከብለካ ብድድ ከብል ከሎ ከዓ ቅጽበት እዩ ቅጽበት ከምቲ ሕዝቅኤል መንፈስ ኣተወንሞ ደው በልኩይሉ ደው ዘብል መንፈስ አለው ደው ዘብል ጸጋ አለው ክብርን ስሙ ይሁን ስለዚህ እንታዩ ብዙርዶም መገዲ አመንጎ ሰበይትን አደ ማለት እዩ ዝጠቡ ህፃንን ዘሎ ርክብ ገይሩ አብ ህዝቡን አብኡን ዘሎ ርክብ ክገልጾ ኸሎ ንርኢ ማለት እዩ بسردهم قانقا سبيت نزت أبو ولداسي كترسع دخونا اللايو حراي نسا سبيع من البات ترسع تخون يلو أنا قل أرسعكم هزبي يخم انت دخمو هزبو انت ودقو هزبو أبار الناس انت هلو هزبو تتعززو تتملسو حراي انتبالوخا هزبو سلازي أنا هزبي مسننا عزيزي مدي بيمو سمايا تحقسو رأيمو بناي قدسان ناب እግዚአብሔር مملاس متنساسي فطرت كي ترفي زحقوس فطرت كي ترفي نأملاخ سمع عنديو حزبي تعالي زنبره حزبي حجي غزيه متصننعو غزيه مملاسو غزيه متنسو غزيه محداسو بصيحيمو سماي مدري علل بالو كبل كله نري እግዚአብሔር ይመስገን ስለዚህ ናይ ቅዱሳን ምትንሳእ ናይ ቤተ ክርስቲያን መለምላም ምትዓይ ነቲ ምድር ኸይተረፈ በረኸት እዩ ንሰብ መግደፍዎ ነቲ ምድር ኸይተረፈሲ ፈውሲ አምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ እቲ ናይ ሰባት ሕቶ ርኢና የለና اتنا እግዚአብሔር ልቢ ንህዝቡ ኸዓ ቀዳመይቲ ነዞም ኣብ ከምዝ ዝበለ ምሕላል ነዞም ኣብ ከምዝ ዝበለ ተስፋ ምቁራጽ ዝነበሩ እግዚአብሔር እንታይ ኢልዎም እንተልናሲ ኣይፈልጥካን ዲኻ እዩ ኣይፈለጥካን ዲኻ ኣይሰማዕካን ዲኻ ሕጂ ኣይፈለጥካን ዲኻ أي سمع كان دخا اسفلت زكو خلوكا قبع نيرو سمعك يكون يركخ تكون تخيليخا سلازي እግዚአብሔር ቀጥታ ነትዝነበሮም ዘይምእማን ነትዝነበሮም ምሕላል ነትዝነበሮም ድኻም ዘአሊ ባህሪያቱ ይዘኪርዎም እንታይ ኢልዎም እትን ወሰናት ምድሪ ዝፈጠረ እግዚአብሔር أنا إيلوهم እግዚአብሔር ፈጣሪ ምዃኑ እኳ ደኣ ክሳዕ ወሰን ምድሪ ንሕና እሶም እንታይ መዝሓስብ ዘለው መቅደሶም ፈሪሳያ በባቢሎናውያን ኢየሩሳሌም ታስሚት ከተማ ፈሪሳያ ስለዚ ወላ አማዕዲዮም እንተራእዩን ተስፋ የለን ወላ ናብኡ ተመሊሶምን ተስፋ የለን ወላ ብትዘለውውን ተስፋ የለን ከቢድ ولابتي انت تملسون يروساليمون ابون بابيلوناويان يمزلو من البات كفالا لخل مدروم سلازخونه هاغروم سلازخونه بهاغروم كوينم منبر زحاشخ خون خل جنابون بارنت سلازي اب كمس عينت كونتات كلو እግዚአብሔር እንታይሎም አነኮትን ወሰናት ምድሪ ዝፈጠርኩ ክሳዕ ጫፍ ምድሪ ዝፈጠርኩ ኣብቲ ጫፍ ምድሪ ኸይተረፈ ዝኸውን ዝርእን ዝፈልጥን ኣምላኽ እየ ሕጂ መገድና ተሰዊረያ ንዝብልዎ ሕቶ ወይውን ምርዳ ኣነኮ ንወሰናት ምድሪ ዝፈጠርኩ እየ ዝሓለፈ ሓወና ብለና ነይሩ በቃ ምድርሲ انتايا بقدم እግዚአብሔር ወይውን
أبجس مدرزله حزب بتقوانتسي كم حنت نطب ماي أبعترو نجزي أبير سلزس أي فلتكم من ديهم في الله بإسرائيل أو يانسي እግዚአብሔር ነቶም አቦታት ንደቅኹም ንገርዎም እቶም ደቅኻ ንደቆም ይንገርዎም ከምዝ ጌርኩም ስመይ ኣብ እስራኤላው ሕቶሙ ኢሉ አዚዝዎም ስለዚ ብዛዕባይ ኣይፈለጥኩም እንዲኹም ኣነ ፈጣር ኩሉ ዓለም ምዃነይ ንኣይ ዝሕብኣኒ ከምዚ የለ ንኣይ ዝኽወለኒ ከምዚ የለ ኣነ ዘይርእዮ ዘይፈልጦ ከምዚ የለ ስለዚ ነቲ ምድንጋሮም መልስስ ባህር አምላኽ ምዝካሪ ነይሩ እቤት እግዚአብሔር ምርዳእ ነይሩ ካላአይቲ ምስአ አተሓሒዙ ዘለዓለማዊ አምላኽ ከም ዝኾነ እግዚአብሔርሲ ዘለዓለማዊ ሕጂ እሳቶም ኣብ ስደት ኮይኖም እዚ ዝሓለፍና ይኽንድዛ ዓመታት እንዲዮም ዝብሉ እግዚአብሔር ግን ዘለዓለማዊ ክንብል ከለና ስታይ ማለት እዩ ዝሓለፈ ሕጂ نزمت كل أبقى نجزيابير جاهز بلاي نجزيابير سي لك كم زا مسحف قدس أبقى ما يزل إساياس زنببا زلخو إساياس 4 نجزيابير سي تحلف زناي حجي اتمسعي كم زيلوس جنسولين نجزيابيرس كم حجي زريو خم لومي زريو تحلفهم زلو اتزمت تحس بلا زدنق أملاخي أنا زل علماء أملاخي كو إيلو أنا زل علماء أملاخي سلازي كسيلو بحرياتيو زنقرم زلو انت إيلوام እግዚአብሔር ዘለዓለማዊ አምላኽ ከም ዝኾነ ከም ዘይደክምን ከም ዘይሕለልን አእምሮኻ ከም ዘይመርመርን ኣይፈለጥካንዶ ኣይሰማዕካንዶ ኸይኻ ክብርና አምላኽ ኾን እትፍልጠት ምስ እምነት እንተኾይኑ ንበረኸት ይዝኾነካ ደው የብለካዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር ኮሙ ጌሪዩ ቻሌንጅ ጌርዎም ኤርምያስ ኣብ 32:17 ከምዚሉ ምናልባት ሙሉእ ንሙሉእ ምስ ሓሳብና ከይትኸይድ ትኽእል ብዝኾነ ግን እግዚአብሔር እሲ ግራት ግዛእ ምስ በሎ ይሁዳ ኣሕሊፉ ምስ ሓባ ባቢሎናውያን ኣብ ኣፍ ደገ ምስ በጽሑስ ግራት ግዛእ ኢልዎ ሕጂ ገሪምዎ እንታይ ገብሩ ሕጂ ሰላም መሲኑ ዛ ከተማ ወሪርዎ ኣሎ እስታይ ድሓር ግን ብምርዳእ ክጽሊ ኸሎሲ እንታይ ኢሉ 32:17 አታ እግዚአብሔር አምላኽ እነሆ በተዓበይ ኃይልኻን በትዝርጉሕ ቅልጽምካን ሰማይን ምድርን ዝገበርካ ንስኻ ኢኻ ንኣኻ ዘይከኣለካ ነገር የልቦን ኢሉ እግዚአብሔር ይመስገን ንሱ የተሐቂ ንእግዚአብሔር ዝጨንቆ ነገር የለን ስለዚህ እግዚአብሔር ዘለዓለማዊ ክባል ኮሎ ንኹሉ ከም ሕጂ ዝርእን ዝፈልጥን በቃ ሕሉፍካ እትዘለዓለሙን ጫፍ የብሉን በድሕሪት ይኹን በቅድሚት ጫፍ የብሉ ልዕሊ እምሮናይ እግዚአብሔር ይመስገን እሞ ንህዝቡ ባህሪዮ ክገልጸሎም ከሎ ኣብ መንጎ ዘመናት እውን እግዚአብሔር ገለ ክገብር ተኾይኑ ባህሪ ዝገልጸሎም ወይ ሽሙ ይገልጸሎም ነይሩ ቦታት ማለት እዩ ስለዚህ እንታዩ ትተራሰብ እታርእስተይ ዘጽንዕን ንህዝቡ ዘጽንዕን ዝሕድስን እግዚአብሔር እዩ ዝበል ንህዝቡ ዘጽንዕን ዝሕድስን እግዚአብሔር እዩ አምላኽ ይመስገን ስለዚህ ተራሰብ ንተሐድሶ ወይ ተራሰብ ንምትንሳእ እንታዩ እንተልካ ኣብ እግዚአብሔር ምድጋፍ ኣብ እግዚአብሔር ምእማን በቃ ባህሪያቱ ምዝካር ዘይልወጥ ጸኒዑ ዝነብር ባህሪያት አምላኽ አሎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ አነሲ ዝገረመን ክሓስብ ከለኹ ንኣይውን ኃይል ኮይነኒ ዝነገር ዝንሓሰብኩ እንታይ እንተልኩም እንሲ እግዚአብሔር እሲ ሓንሳ ምስ እስራኤል ኪዳን ምስ ኣተወሲ ብጣዕሚ ዋላ ኣሸገርቲ ሰባት ኾኑ
كل ساعة كصورهم كل ساعة كدحنهم أبو كل زحلف عمتات أتي مدى بجزء أبيهر نأمسي أي تلوتن بقى مزيهم يأخلني أي بلن نهلو خم هاجر قيمم اتزعبي أجندة جزء أبيهر كا مدحان بقويتنا يسوس لزخانة نسخة كمتي أبرومي عصرت حدث صحيح زلوا عصرت عاد عصران شدشتن إسرائيل كدحني نفلت أتقويتنا يسوس كمسي إذا خا أملاخ ترايز جبر حواتي إسرائيل كساكن دي تررت خساد مخانم እግዚአብሔር ይፈልጥ ይሰሙን ፈልጥ የሚ ግን አምላኽ ከገብረዩ ሱት በበኛ አምላኽ ስለዝኾነ بخمي يرتعو بخمي إدوم يهبون قويتا نستفلت سلازي نسرائيلاوين كسبابو سا قويتنا يسوس كسا شحمة منقستي كسا مودعتا እግዚአብሔርኩም رحمي أينا كيدان ددا أبلس نايمن كيدان أبلس نحنا كو حدش كيدان بدم يسوس زقوم خيدان نتي كم حقي زخونه هزبو كو እግዚአብሔር كمزي أقالبو هيبو تتنكيقو خمرحن كابقواسين أتازب أملاخ دك أيلو سلسمو أبساكم تحادي قلكم يلو سلسمو حاتياتكم تحادي قلكم قدما يوهان اسمع راف كلتي إذا مالت كنبدل كلنا محرت قبرلنا لنا أين تسأل مالت هيكونن أنا قن مستنا هنا قبر قن أين التححزو تعبيت أملاخ مستنا هنا دخام قن أين التححزو تعبيت أملاخ سبك دكم بهرياوي نا أملاخ هايسم بدون نا أملاخ زقرمو لك كم زرعنا يو كميلك خمز تبل كميلو እግዚአብሔር ሲያይርየነን አሎ ይሰማዓነን አሎ ከመይልካ خمز تبل እዚ ዝገርሞ ንድኹም ሓይሊ ንስኑፍካ አብርተዕ ዝወስኽስ ኣነ ይሉ አብድኻ ምን ተሊኻ አይገርሞኒ እግዚአብሔር እኳዳ ዘሸግሮኮ አጉባዝ ይሉ ይኮነን አብዚ አጉባዝ ይደኹም ይሕለሉ ባጽሑን سنكلكل يبلو يخيلي زبلنا يسب نقر እግዚአብሔር አባኻ عي يخلكله يخيلي أنا زفلت أتزلنا أنا زقبر خل أنا تخيد مره مش تبل أقبازي دخمو እግዚአብሔር كأدلي حلفونا بكاين خمو يحد كمالت جن أيقونا أتسيو مخامس فلتك درتنت كامس فلتك شعو هل عيلو نعوز ميتشا حخبر خبرك ندخم حيلي نسنفكا برتعي وسخ لو مدو زدخملو لو مدو زتحلللو لو مدو بقى أمد نقار زللو እግዚአብሔር هياويو نايلوم ملأختي እግዚአብሔር كحدسكا እግዚአብሔር كحدسكي እግዚአብሔር كحدسني دليل لومي بقى أملاخ مسجن سلازن محدث تراسبك أنتايو أبتا مودة أتاسي اتهم نግዚአብሔር ዝጽበይግና حيلهم يحدث كم نسري بخناف يديبو يقويمو اي حللون يخدمو اي دخمون كبرنا املاخون እግዚአብሔር يمسجن نا املاخ مصباي نا املاخ مصباي حواتي تثبيت حج ولدو تثبيت አይፈቱን እንዲው تثبيت አይፈቱን እግዚአብሔር ከአብዘይ ተጽቢት ዝኸውን ነገር የለን كبر اندي هياباتو كبر اندي تناتو نجر قنت تسأبينا خنقبلو دل سلاز دخيم كادل خال أمارات يتدلي دخيم كدل خال مواسو يتدلي أبتازل لخيا خوينكا رد عني انتلكا اخلتي عنك زي أبير بقدم ودي هو اللي خل علكا بقدم ودي هو اللي ختسأكا شومو أبا خاص لزلو كيدانو أبا خاص لزلو ود خيدان سلزخونكا نودور يزريكا نودر يزريكي سلازي كتساكا خدحناكا خبرتعكا فقد أملاخي دو كبلكا خدلدلكا فقد أملاخي صباع ودو بأخا خقلص بزي عبر كتعاتو بوخت أمن حيلخ تقبر كنع إلكا ختكيد ديلياتي زي أبيها ديلياتي سلازي تتصبيو نتوم زتصبيو مصباي أملخوي
እሙንነት ናይ ኣምላኽ ኢኻ ትገልጽ ብምጽባይካ እግዚአብሔር ሓቀኛ እዩ ኢኻ ትብል ብምጽባይካ ስለዚ ክትጽበ ከለኻ ክቡርነት እትናትካ ዓስብ ምብርኣይ ጸላእ ብዝተፈላለየ መገዲ ክፍትነካ ክእል ና ጽበየለኒ ዝጽበየለኒ እግዚአብሔር ይመስገን ዝጽበየለኒ ክንብል ግባአና እንታይ ኢልዎም ኣብ ፍቅዲ 10 ኢሳያስ 4 ንሰብ ይሁዳ እነሆ እግዚአብሔር አምላኽ በኃይል ይመጽእ በቅልጹሙ ድማ ይገዝእ እነሆ ዓስቡ ምሱ አሎ ካሕሱኻ ቀቅድሚኡ ይኸይድ ይብል እግዚአብሔር አምላኽ በኃይል ይመጽእ ምን خلكሎ እግዚአብሔር ይመስገን ናብ ድኹማት ይቆሙ ኢሉ ዝመጽእ በኃይል ከተስእ ስለዚ ድኻምና ብዝበለጸ ንጸጋ አምላኽ ብቑዓት ክገብረና እዩ ድኻምና ኣብ እግዚአብሔር ክንድል ጥራይ አይድፋአና ኣብ እግዚአብሔር ክንዓሉ መመሊስና ክንዕምስ ጥራይ አይድፋአና ተዝየሎ ግን ክንገብር ዘይምኽአልና እግዚአብሔር በመንፈሱ እግዚአብሔር በጸጉ በይኑ ክገብር ከም ዝኽእል ኢና ንኣምን አምላኽ ይመስገን ናብኡ ይዘቕናዓና ስለዚ ተጸበዩ እቶምና አምላኽ ጽበይዎ ሓይሎም ይሕዝቃል አምላኽ እዩ ሓይሎም ይሕደስ ተስፍኦም ይሕደስ ኩሉ ነገሮም ይሕደስ ከምቲ ዳዊት ሲ ሙርኻት ጽዮን ምስ መለሶም ሲ ከም ሓለምቲ ነበርና ኢሉ ሕልመት እዩ ጋህደ ክሳዕ ትብል ቅጽበት እግዚአብሔር ከምኡ ይገብር አምላኽ ስለ ዝኾነ ስለ ስሙ ኢሉ እግዚአብሔር ከምኡ ይገብር ስለዚ ማሕበሩ ዝሕድስ እግዚአብሔር እዩ ሰብ ኣይኮነን ናይ ምድርና ነገር ዝሕድስ እግዚአብሔር እዩ ተሐድሶ ዝገብር ነታ ምድሪ ከዓ ብፍልጠት አምላኽ ዝመልአ ብኽብሪ አምላኽ ዝመልአ ስለ ስሙ ኢሉ ንእግዚአብሔር ዝጭንቆ ነገር ደሎ እዩ የለን ኣሕዋተይ ስለዚ ዘበን ምሕዳስ ንጽበ ካብ አምላኽ ዘበን ምትንሳእ ንጽበ ከም ማሕበር ከም ህዝቢ ብውልቂ እግዚአብሔር ትንሳኤ ክገብር ኣብ ህይወትና ውሽጥና ዝናፍቆን ንነብሮን ንፈልጦ ኢና ኣብ ቅድሚ እግዚአብሔር ንብሎ ንፈልጦ ኢና እግዚአብሔር ከዓ ሰምዖ እዩ ግን ናቱ ምዱብ ግዜ ኣለዎ እግዚአብሔር ስለዚ ምጽባይሲ ክትጽበ ከለኻስ ንእግዚአብሔር እናኣመንካ ክትጽበ ከለኻስ ሓይሊ ምእንቲ ክትረክብ ተስፍኡ እናዘከርካ ባህርያቱ እናዘከርካ ኩሉ ሰዓስ ኣብ ኣእምሮኻ ክህሉ ኣለዎ ኩሉ ሰዓስ ኣብ ልብኻ ክህሉ ኣለዎ ትጽቢት ዝበሃል ተኾይኖሲ ሎሚ ተጸቢኻ ጽባሕ ግን ኣብ ካልእካ እንተኾይንካ ትጽቢት ኣይኮነን ትጽቢት ተኾይኑ ኩሉ ሰዓት ኣብ ልብኻ ዘሎ ሕጂ ሓውና ኣታ መርሃዊ ሓውና መርሃዊ ኣብ ልቡ ስለ ዘሎ ዝናይ ምጽኣት ጎይታ ኣይርስዓኒ ኩሉ ሰዓት ኣብዚኣ መጽኡ ጎይታ መጽእ ኣሎ ብለና ኢየሱስ ይመጽእ ኣሎ ጎይታ ከዓ ከዳልወና እዩ ንሕና ከዓ ነቲ ዝመጽእ ዘሎ ጎይታ ክንዳሎ ምእንቲ ንጻባብ ኣሕዋተይ ብዙሕ ዝጎትት ብዙሕ ዝጸቅጥ ብዙሕ ልቢ ዝመቅል ነገራት ብዙሕ ዝተፈላለዩ ነገር ክህሉ ኩላህና ኣብ ሓደ ከተማ ኣብ ሓደ ህይወት ኢና ዘለና ኣሎ ስለዚ አምላኽ ግን ኣለና ረዳእ ግን ኣለና ተበጃው ግን ኣለና ንህዝቢ ጻናንዑ ዝበለ አምላኽ ግን ኣለና ስለዚ ነቶም ዝጽበይዎ ክወስድ ዝመጽእ ተባረኸ ተስፋ ኢየሱስ ጎይታ እሱ ይመጽእ ኣሎ ኣሕዋተይ ተባረኸ ተስፋና ንሱ ትዝዓብየ ሓጎስና ንኣና ስለዚ ብኩሉ መዳይ ነቂሕና ንጽበን ተሌና ኣብ ቅድሚ ጎይታ ንሱ ክግለጽ ከሎ ኣብ ቅድሚ ደው ንምባል ሓይሊ ክንረክብ ኢና ኢየሱስ ክመጽእ ከሎ መለኸት ክንፋሕ ከሎ አሜን ማራናታ ክንብል ኢና ትብዓት ክህልወና እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እሞ እቶም ጽበይ ግና ሓይሎም ይሕደስ ኢሉ ከም ንስሪ
بخناف يديبو رأيمو كم نسري قدم يديبو دحر يقويو دحر كأ يغدو إلو ماله بقى اتمخات نوحي اتمدياب منالبات تتنسى له جزيت ريفايف تكونوا له جزيت تتنقق حلو تتحدث له جزيت ايوه بتحيلتي تقوي تحرك ابت زحس كايوخا تخيت وياها تودع نسألي هللويا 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 سكن قويتها نمسقنا حواتي سلقالو نمسقنا سلتسفقو نمسقنا سلزحدسنا نمسقنا سلزتسعنا نمسقنا هاليلويا نبيهرنا وقداينا كنفاتنا عين خيلنا تسقبيو تبعيل لنا تسقبيو أمس بايجن بركة الله أمس بايجن اتجزي أبيهر زمدلو سناي نجار الله هاليلويا أسجي حنسامو ثابت حنت مزمور كزمرلنا صليامو هللويا برهن حيوان زخون كاغزيابير أملاخنا مسجنا كلنا أملاخنا أبو برهانات بزلا علماء فقر زفكر كنا حيوانتك لوهاتك أبانا زصنعك كمتين يهودا نام دروم زملسك بناي محرت جمد زسحبك لمون نزدخمت نفس متنسع لمون نزتحللت نفس متنسع سلازغوننا مسجنك لنا لمون تسفانا سلازحدسك لمون اللخو سلازبلكنا كبرن هبك لنا أبونا نزل عالم كأنسخا نقوسنا إخا نسخا مرحينا إخا نسخا خا أجزابير أملاخ وجأنا تواجع أبتزد إلا معرف كأتبصحنا فسأمينا تسبق أملاخي خامو كبرنه لنا بس أن حنا جزية تمسكن بالتفكر والدخابي يسوع آمين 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 هاللويا هاليلويا زابير أملاخنا يمسكن سلقالو زابير يبارك أمانيل مسانا اللومي زابير مسانا هاليلويا ستم عقم دلنا تسينا أملاخ كانوا مسكنينا هلو مسايك نبلينا هاليلويا زابير هلو مسانا بقالو يزاربنا الله بمنفس يدسسنا الله هاليلويا هاليلويا نقراتي حليفة زخدلو كنتاتي سقيرة زخدلو نطلعتي تحيسة زخدلو نقصر التزليلة زخدلو منفس النيو عوش تكوينو تقتلني حيلي حدثو قلقاتيو عوش تكوينو ززمرني مملسو منفس ديو عوش تكوينو تقتلني حيلي حدثو قلباتيو ززمرني مملسو عيسات مني على اندو مسعي نقدمتيو
አይትሰጥምያ መርከበይ ኮቶ አውዳ ሕይወተይ أو عندي زلو علو مساي أماني علو مساي أماني علو مساي بيني يكون كن علو مساي هبرت عني علو مساي كلم مني علو مساي بيني يكون كن علو مساي አይፈርህኔ አለው ምሳይ ከለምልመኒ አለው ምሳይ በይኔ አይኮንኩን አይፈርህኔ አለው ምሳይ ከበርትዓኒ አለው ምሳይ ከለምልመኒ አለው ምሳይ ልዕለ ማዕበል ዘኺደኒ አውለ ንፋስ መሲኡ ዘየስመኒ لا ما عمل زخدني أولى نفس مسيو زي السمني قال اللوني زتوهبني أملع المايا نسق مني قال اللوني زتوهبني أملع المايا نسق مني عزت مني اللون جبسي لغدمتي كلهم مقدي كم تزمتو تعاول نباس تقاني حبيب حياة سر يسوس آيات علاني ومركبي قدو بيتا حيوتي أو عندي زلو አይትሰጥምያ መርከበይ ኮቶ بيتا حيوتي أو عندي زلو አይሰጥምኒ علون دمساي لغدمتيو كلهم مقدي كم تزمتو تعاول نبات نقاني حبيب حياة سم يسوس عيستمانيو مركبي كتو بيتا حيوتي أو عندي زلو አይትሰጥምያ مركبي كتو بيتا حيوتي أو عندي زلو علو مساي أماني علو مساي أماني علو مساي بيني يكون كن علو مساي أيفرهني كبرت عني كلملمني كساقرني كلملمني علو مساي كبرت عني علو مساي كساقرني علو مساي هاليلويا هاليلويا يسوع يسوع صاي السالي هاليلويا صاي سنبل إلتا سنبل إلتا موتن الأرقوان قيتا يقبوال إلتا هاليلويا سنبل الشمشبا سنبل الشمشبا هاليلويا يسوس موتن الأرقوان قيتا يقبوال الشمشبا سنبل إلتا سنبل إلتا موتن الأرقوان قيتا يقبوال إلتا هاليلويا يسوس سنبل الشمشبا سنبل الشمشبا موتن الأرقوان قيتا يقبوال الشمشبا أتعلفم بنا من قد في زقا بقرا بقني إلين واقع إجيز مران لنكونك أتعلفم بنا من قد زقتو سيبك ربني
የጠላቶቼ ወገን ተወጋ እኔን ያየ ጠላቴ እልል ይበል ጠላቴ እኔን ያየ ጠላቴ ድብን ይበል ጠላቴ እኔን ያየ ጠላቴ እጥል ይበል ጠላቴ እኔን ያየ ጠላቴ እልል ይበል ጠላቴ ድብን ይበል ጠላቴ ድብን ይበል እልል ይበል እልል ይበል ጠላቴ እጥል ይበል ጠላቴ እኔን ያየ ጠላቴ እኔን ያየ ጠላቴ እልል ይበል ጠላቴ እኔን ያየ ጠላቴ ቅጥል ይበል ጠላቴ እኔን ያየ ጠላቴ እልል ይበል ድብን ይበል እልል ይበል እልል ይበል ድብን ይበል ስንበል እልልታ ስንበል እልልታ ሃሌሉያ ኢየሱስ ሞትን ድል አድርጓል ጌታ ይገባዋል እልልታ እስከ በሽብሸባ ሃሌሉያ ስንበል ሽብሸባ ስንበል ሽብሸባ ሞት ድል ያደረገ ኢየሱስ ሞትን ድል አድርጓል ጌታ ይገባዋል ሽብሸባ እስከ እንደገና በሽብሸባ ሃሌሉያ ስንበል ሽብሸባ ስንበል ሽብሸባ ሞትን ድል አድርጓል ጌታ ይገባዋል ሽብሸባ ይሞታል ብሎ ጠላት ሲያወራ አይወርስም ብሎ ጠላት ሲያወራ ይሞታል ብሎ ጠላት ሲያወራ ጠላት አሻገረኝ ጌታ የበላይ ነውና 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 ድል አደረገኝ ጌታ የበላይ ነውና አልቆ ነበር የኔ ጉዳይ ጌታ በይምጣ ወርደ ከላይ ወርደ ከላይ አትሞትም ብሎ ሞቴን ሰበረው የሞቱን መውጊያ ድል አደረገ አታልፍ ብሎ መንገድ ቢዘጋ በግራ በቀኝ እኔን ሊዋጋ እጅ ይዞ መራኝ ሌሊቱ ነጋ አታልፍም ብሎ መንገድ ዘግቶ ሲባክርብኝ ጠላቴ ቆሞ ድንገት እግዚአብሔር እጁን ዘረጋ የጠላቶቼ ወገን ተወጋ እኔን ያየ ጠላቴ እልል ይበል ጠላቴ እኔን ያየ ጠላቴ እልል ይበል ጠላቴ እኔን ያየ ጠላቴ ቅጥል ይበል ጠላቴ እኔን ያየ ጠላቴ ድብን ይበል ድብን ይበል እልል ይበል ቅጥል ይበል ጠላቴ እልል ይበል ድብን ይበል ጠላቴ እልል ይበል ቅጥል ይበል ስንበል እልልታ ስንበል እልልታ ሞትን ድል አድርጓል ጌታ ይገባዋል እልልታ ስንበል ሽብሸባ ስንበል ሽብሸባ አቤት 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 ሃሌሉያ ሞትን ድል አድርጓል ጌታ ይገባዋል ሽብሸባ ለመጨረሻ እስከ ሃሌሉያ ስንበል እልልታ ስንበል እልልታ ሞትን ድል አድርጓል ጌታ ይገባዋል እልልታ ስንበል ሽብሸባ ስንበል ሽብሸባ ሃሌሉያ ሞትን ድል አድርጓል ጌታ ይገባዋል
ሽብሸባ ይመታል ብሎ ጥለት ያወራ አይወርስም ብሎ ጥለት ያወራ አሻገረኝ ጌታ የበላይ ነውና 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 አሻገረኝ ጌታ አሻገረኝ ጌታ የበላይ ነውና አሻገረኝ ጌታ የበላይ ነውና ድልን ሰጠኝ ጌታ የበላይ ነውና ድልን ሰጠኝ ጌታ የበላይ ነውና አሻገረኝ ጌታ የበላይ ነውና አሻገረኝ ጌታ የበላይ ነውና ኃይል ሆነኝ ጌታ የበላይ ነውና ሞገስ ሰጠኝ ጌታ የበላይ ነውና አሻገረኝ ጌታ የበላይ ነውና አሻገረኝ ጌታ የበላይ ነውና እስቲ እንበል እልልታ ሞትን ድል አድርጓል ጌታ ይገባዋል እልልታ ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን ነብደስ ሃገርና ዘበርታዓና ዝድግፈና ሓይሊ ዝኾነና ስብሓት ንዕኡ ይኹን ስብሓት ለኣብ ስብሓት ለወልድ ስብሓት ንመንፈስ ቅዱስ አሜን ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ስለ ጸናሕና እግዚአብሔር ይመስገን አምላኽ ነመስግኖ ስለ ዝነበረና ናይ ቃል ግዜ ስም እግዚአብሔር ይባረኽ ንየምልኾ ስለ ኩሉ ንአምላኽ ስብሓት ይኹን ነው እቶም ንእግዚአብሔር ዝጽበዩ ሓይሎም ይሕደስ እስኪ ከምዚ ንበል አምላኽ መስገን ወአምላኽ ምጽባይ መሃረኒ ወአምላኽ ንዓኻ ምጽባይ መሃረኒ አቦታና ኮይና ክንጽባይ አምላኽ መስገን ክብርና አምላኽ ኢየሱስ ጎይታ እዩ እስከ ምናልባት ሓደሲ ነፍሳት እንተለኹም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ከም ግል መድሓኒኹም ክትቅበልዎ ትደልዩ እንተለኹም ሜትኩም ናበይ ከም ትኸዱ ዘይትፈልጡ እሞዛ መዓልቲ እዚኣ ድማ ንጎይታ ክትቅበሉ ትደልዩ እንተለኹም ኣብ መንጎና እቲ ናይ ምሕረት ኣምላኽ እቲ ሰናይ ነፍሲ ወከፍና ዝደለ ኣምላኽ ካብቲ ናይ ዘለኣለም ገሃነም ክድሕኑ ክትወፁ ዝደለ ኣምላኽ ይጽበየኩም ኣሎ ኣምላኽ መስገን እስከ ምናልባት እዛ መዓልቲ እዚኣስ ንጎይታ ክቕበሎ ከም ግል መድሓኒየ ገይረ ሓጢአተኛ ምዃነይ ክእመን ንሱ ከዓ ስለይ ከም ዝሞተ ከም ዝተንስአ እንደገና ድማ ከም ድመጽእ ክእመን ይደሊ ኣለኹ ድብል ሰብ እንተሎ ኣብ መንጎና ኣምላኽ መስገን እዛ ዕድል እዚ ዓብ ዕድል ኣምላኽ መስገን ኣብ ህይወትካ ሙሉእ ዘመንካ ሙሉእ ወሲንካ ደይትጣዓሰሉ ዕድል እዩ ስለዚ ኣጋይሽ እንተለኹም ንመጀመርያ ግዜ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሰይተቀበልኩም እሞኻ ክትቀበልዎ ትደልዩ እንተለኹም እሺ እዳብኩም አልዕሉ ክንጽልየልኩም ጥራይና እሺ ኩሉና ብጎይታ ኢና ማለት አምላኽ መስገን ስለዚህ ነፍስ ወከፍና ድማ ንጎይታ እንታይ ንግበሮ ንጸበዩ አምላኽ መስገን አምላኽ ነተም ንጸበዩ ድማ ሓይሊ ይህቦም እግዚአብሔር ይባረኽ ክብርን ጎይታ ይኹን እግዚአብሔር ባርካ ፋሰረይ እስከ እግዚአብሔር ባርካ ንበሎ አምላኽ መስገን
هاللويا الشي نافتو زغصل كنحلف نفس وكفنا قاعب سلام بدحان مسانا أملاخ نهزبو بسلام يباركو خمز بلك قال يا بهير بسلام يبارككم أبيتكم سلام أمئتاكم أموساكم سلام أبسرحكم سلام أبقلقلوتكم سلام مساكم أبزتح حزب بلك كله سلام يخون دحان يخون يا بهير باركم أقاش انتلخم نلاليكم أقاش كابرحوق كابقربا سمكم كابيكم دمساكم كتلالوينا بزي الله كهلا شمكا كابيكم دمساخا سلام كما يا بيه المسكين شمي أدام كلب بحال كابي تبينتي يا بيه بارك أدام وعد حن مساخا هو እግዚአብሔር የመስገን ነው ወደይማ መስክሩ መስደቁ በሰላም አትዩ الله مسكين الله مسكين እሺ ካለ እንተለኹም زيرأخم أنتلخم بزي مع قدس يا أخت مسكر صنيحة مع قدسي ودا مسيو مس حدارو مالتي أملاخم مسكن شي كسلي هو شي يا بير باركي فرحان مساخي فرحان مساهم كله أنت اللهم عايش أدابكم على العلو مرحبا متانكم مساكم سلام كتبلو عايش نمجم مريا جزء لمسة مخا سلام كبل زللنا قدوسان يا بير بارك سارون فرحان مساخي فرحان مساخي كله أنت الله عايش أنت اللهم سلام كتبلو محبر أملاخ نهزب أملاخ أشي يلنا فقدكم كحاتتي ليمبر اللهو عايش كم تلهم فلت أو يا بير مسكن جن شجر يقولون نحن الله مسكن قاد حن مسخم عايشنا أبزلونا شهيق زي ها نانا كال دحان صنع عن طريق الله أنا خال الله الله مسكن أوا شجر يقولون الله مسكن قاد حن مسخم عايشنا نبزات الصبي وعدين قعب سلام بدحان نبي تسبكم مسخم الله مسكن أبز عدخم يكبره الله بكل يبارككم يا أبير مسكن أبتزلنا شهيق زي سلام كنبلكم هنا أجاش يا أبير بارككم قال ناب حبريتا كنحلف دمص دلو سومون نايدراد غويتا غزيو سلازي كلنا دراد غويتا خنوسد مخنا فليطنا ملاخ مسكن تدالينا نمصا قال ناي من اسيات ناي كريسماس مدب اب ديسمبر 21 سلازولو كتمزغبو مرحت من اسيات يعدمكم الله كلكم من اسيات أبتزلوا ناي كريسماس مدب نديسمبر 21 سلازخونه كتمزغو سدما تمزغيب كا خطو سلازلو مالت وي كاتم كومص دلون فلطو سلازدليو نمرحت من اسيات نفاجه ناتو نالو ني حنخا بدقرسيه مالتيو سلازي او تمزغيبكم افلطوم تم تساتفو كلهم من اسيات كاله ابز حلف سنبت وانت حبيرن يرو ممهران تمرت سنبت كتكونوا تدليو بز ነገር زي كتغلغلو بز ነገር زي نوالعو تعاليو تدلي كلهم بيت كريستيان تحت تعلموني ابز ነገር زي كنغلغل ندلي املاح مسكن اتوتا خفتي نغلغل تحبرونا تخليهم نمرحتي تمرت سنبتون كتحبروا تخليهم سلازي بتخالنا متن تمرتي ناي تمرتي سنبت ወይ ከዓ ናይ ሳንዴይ ስኩል بتاعم بزح سبي زتقلب بزح سبي زحتت سلازم تخالنا متن ولا تحاجاجستي ولا تحاجاجستي كنكون خلينا ويون نقلعو مشان مملاسنا وشرم كنكون خلينا سلازم في الله كأولدي أملاخ مسكن أملاخ حيلته يبكم
أملاخ حلافنت أبلبكم انتهيبكم أملاخ مسكن اتدلو كلنا كنواصو سلازلنا أملاخ مسكن بتخال متن أبزنا جزخ تعيو بيت كريستيان حضرة تبل مالتي يا أبي رواركم سلازي زنا جزن تلنا ناب شماغلتات كنمصن خلينا خنرخبكم ويكا ناي سانديس كل مرحت اللو نعتاتون كترخو تخليهم وبيلكم كا تزبخم كفل عيو تي تقلقلو مالتي يا أبي مسكن كال كمتي كل جزء إن أبزون زنجرنا مدى بيت كريستيان بوزيحيو أملاخ مسكن قدسان كأن بزح لنا يا أبي مسكن أملاخ نمس الله حيلي هافكم أملاخ نبيتون نمجيا حيلي هافكم أملاخ نعو نمجلجال حيلي هافكم يا أبي مسكن سلازي أملاخ مسكن أجاش وزحت مسؤولهم أقلقل تزنوركم أملاخ مسكن كتقلقلو كلهم فلا أقلقلوتات كفوتيك يا أبي مسكن سلازي كلهم كتقلقلو كلهم كتساتفوا كلهم كأ نبيتك يا أبيهر تزلمركم وتمالز نبركم مخا عندنا ناخد كسولك يا أبيهر ون أبزي كم بيت كريستيان ندل مالتي أملاخ مسكن سلازي كلهم في الله كأمن إسيات أملاخ مسكن نسنتكم نقويتا من إسي مخانكم سنقويتا أملاخ مسكن من إسي نقويتا عبن نقويتا سبعين نقويتا سبيت نقويتا كلنا نقويتا أملاخ مسكن كنكونك يا أبيهر يدلينا سلازي أبتزلو نمرحتي نرخاخب نخلينا نعلل نخلينا أملاخ مسكن لعلو كلها ني أبالنت فورم خالو ني أبالنت فورم زي ما لأخون كأ أبالات كتكونوا تدولي بزما حبر كل جزء مسدياقونات أفايلابل كم دولو بيت كريستيان تحبر مالتيو سلازي مدبات بيت كريستيان ناي بايبل ستادي جزيلو ناي صلوتن ناي تمرتن جزء كأ كل جزء أربع عربي الله مالتيو سنبت كأ كل جزء 10 فرقان جمر كم زحج خاء نودء مالتي نياديتات كأخل جزء حمص الله أو نكنسل ندل نينجوه 10 فرقان كنمزق نخلينا بيت كريستيان كفتي كل جزء نادك نسخ خاء كل جزء أما جمرة ورحي قدامي تسوون مالتي الله أو كل خندق نسخ تساتفا أبزخاء بيت كريستيان حضرات بل نايمن أسياتون أكل تسوون الله كلهم من أسيات دما أبتزلوا نايمن أسي برنامج كتساتفو بيت كريستيان حضرات بل كل جزء دم سنبت 10 فرقانيو دجمر برنامج بتخلنا متن 10 فرقان نمسا أبزا بيت كريستيان بحدا نسألي بحدا يسأليون يمهرون نوري زبلت قالت أملاخ سلازي بتخلنا متن كم تنسرحنا ألارم غيرنا نخيد أملاخ مسكنا بيتك زي أبير ألارم خي جبرنا نتحقسنا زي نمس حواتي سلازي أبتزلو كله خنساتفو تمزت عملنا مالتيو تمزت عملنا تم جزيد لنا أملاخ مسكن أمونات كوينا أبتزلو برنامج كنساتف جي أبير بيت أملاخن تدلينا الله جي أبير واركم كبرن قويتا يخون أزي دحر مبال نمرع زخيد حونا الله حونا سامي نابزقن ميت كتمسي خامو كنسل ليولينا يا أبير واركا بس هو اوكي اقول له مرعاو مسيلو بدرو بقى ها እግዚአብሔር ዘመስገነ ይሁን እዚ በረኸት እዩ ዝምርዓዋ እግዚአብሔር ከበካን ከብዝሓልካን በረኸት እዩ ምሕረት እግዚአብሔር ይፍላይ ካ ከም በዓል ሳመብ ንእስነቶም ፀጋዕ ክሕዙልካ ከሎ ትቀስን ብሓቂ ትቀስን ኣቶም መንእሰያት እግዚአብሔር እኮ በቃ በከምዙን ዛረቢ ማለት ይጥራህ ንሕና ሃንዛረብ አይትጸበይና ያና ካዩ መንፈሳዊ ቀነ ማለት ስለዚ ሳሚ አቀዲሙ ነጊሩና እንዲ ትምህርቱን ወዲኡ ተማሂሩ ንፍዕ ተማሃራዩ ያአምን ይኻ ንፍዕ ሰብአይ ከም ዝኸውን ማለት እዩ ንአምላኽ ዝፈርሕ ንሰበይቱ ዘኸብር ዘፍቅር أو أجزابير مسكين قال أملاخ سي كم زي يبل اتسبيت زركب سناي يركب أبو تراي دواي بلين يزغر ماكم كاب أجزابير كا
هو حجتهم زي مثلنا رأيو خندي نجار قد لنا خمسة ناي بحكي موقس كاب زي أبيه قد لك إذا مالت جن كم ولد أملاخ متن موقس يلن مالت هيكون نسبت أخوينو نسب حدار جن زوها فلي موقس على زي أفلوت اللي بك هو حاجة أنا حدا سينجلن دوك نبل كلنا حدا يكون نموك زي أبير لبخم يلع علو هو እግዚአብሔር ይመስገን ስለዚህ አጋጣሚ ዘሐለፈ ሰንበቲና خن እወጂልና ነርና ኣብ ኢትዮጵያ ዝነበረ በአዲስ አበባ ዝነበረ ሁነታት ቁርብ ጽናሕ ኢሎሞ ድሓር ግን ኖ ክኸይዳለን ምርዑለን ኢሉ ስለዝወሰነ ሕጅሎም ጌርና ያለና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ከም እምነቱ እግዚአብሔር ቀቅድሚው እግዚአብሔር ደጀኑ ኮይኑ ኸዓ እቲ ፍቃዱ ዝኾነ መርዓ እግዚአብሔር ከቢሩሉ እግዚአብሔር ከምዛ በሰላም ነፋኖ በሰላም ከአኽመልሶ እግዚአብሔርና አምኖ ስለዚህ ዲያቆናት እግዚአብሔር ይባርኮም ኬክ አዳልዮም አለው ስለዚህ ከም ሁሉ ሰዓ ናይ ፍቅር መግለጺ ርግጽ ክንገር እንዲ ዝግባ ግን ከምዛ ዝበልኩኹም ኮይና ማለት እዩ ናኖ ክትጸንሕ ኣለካ ኸውን የብሉን ሕጂ ዝብል ነገር ነይሩ ድሓር ግን በብዙሕ መገዲ ኸዓ ናኖ ኸይዳለኒ ዝብል ይኸይዳለ ኣምላኽ ምስኡ ክኸውን እግዚአብሔር ይመስገን ስለዚ ከም መሕዋት ከም ቤተሰብ ናይ ፍቅር መግለጺ ኸዓ ክንገበር ኢና ማለት እዩ ኣብቲ ሓሊፍና ንኣምላኽ ከነመስግን ኢና ሕራይ ትንብርከኺኻ ኩላና ክንትስኢና ሽማግለታት ኣብዚ ኣኹም መጺኦም እግዚአብሔር حلفنا خنبوينا اسكن እግዚአብሔርና ማዕቆብ መገዱን እግዚአብሔርና ማዕቆብ ሓዳሩን እግዚአብሔርና ማዕቆብ مرعاتون እግዚአብሔርና ማዕቆብ እተማብት ጉዳይ ዝዕደሙ እግዚአብሔርና ማዕቆብ ኩሉ ሙጻእ ምእታውን እግዚአብሔርና ማዕቆብ ከም ፍቃዱ ዝኾነ ልማኖ ዝሰምዕ እሙን አቦን አምላኽና ኣለና ናይ በሐቂ ሃሌሉያ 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 እግዚአብሔር አምላኽና በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና ጽቡቕ ውህበትን ሙሉእ ውህበትን ካብ ላዕሊ ካብ ትለውጢ ወይስ መመለላስ ጽላሎት ዘይብሉ ኣብ ብርሃናት ይዝወርድ ተባሂሉሎሞ እግዚአብሔር እቲ ኣብ ኤደን ገነት ዝጀመርካዮ ንስኻ ኸዓ ጽቡቕ ይዝበልካዮ በሐቂ ኣብዛ ዘመን እዚኣ ኣብዛ ከተማ እዚኣ ኸዓ እግዚአብሔር ሳሚ ናብ ፍቃድካ ኸኣቱ ንስኻ እግዚአብሔር ስለዝረዳእካዮ ነመስግነካለና ንዑትኸውን ሓብቲ ስለዝሃብካዮ ነመስግነካለና ናብ ዝቅዱስ ዝኾነ መውስቦ ኸኣቱ ንስኻ ስለዝሓልኻዮ ስለተጠንቀቕካሉ ክብሪ ንህበካለና ሕጂ ኸዓ እግዚአብሔር ንሳሚ ብሽም ኢየሱስ ንኣኻ ናብተን ዘለዓለማውያን ቀላጽምካ ነማዕቅቦለና ንስኻ ሰማይን ምድርን ዝመላእካ كلن بخلن زخنكا بخونتات زيت وسن ببوتا زيت وسن أملاخ خامو እግዚአብሔር አምላኽ ኣብ ኩሉ ንስኻ ምስኡ ክትከውን እግዚአብሔር አምላኽ ከምቲ እግዚአብሔር ስለዝሰወረና ሰባት አይረኸቡናን ዝተባለ እግዚአብሔር አምላኸይ ንስኻ ካብ ኣባይ ዘበለ ክትስውሮ ንዑ ኾነ ንዑ مسوز التحاز زبله كله أبتحت خنافك أخذ كل له ملكة دحان كتجبرله بقيتها بيسوسم من كسقاسو كله نسخاخ تنكساقس كتنكساقس እግዚአብሔር سقوم تنافقات كتقنع እግዚአብሔር بأخا خوت እግዚአብሔር بأخا أتو أملاخ إسرائيل كقدميخا እግዚአብሔር كأدجنكا خون يخم تبهله
እግዚአብሔር አምላኽ ንስኻ ምስኡ ክትከውን ከተጽልሎ ኣብ ጸግዕቲ ልዑል ዝሓድር ኣብ ጽላልቲ ኩሉ ዝኽእል ይነብር ተባሂሉሎ እሞ እግዚአብሔር አምላኽ ንስኻ ጸግዕ ክትኮኖ ንኣኻ ነማዕቅቦ ኣለና ጎይታይን አምላኸይን በዘድልዮ ዘበለ ኩሉ ንስኻ ካብ ምልኣትካ ክትመልኦ ጎደልኡ ኩሉ ንስኻ ክትመልእ ትሕዝትኡ ንስኻ ክትባርኽ እግዚአብሔር ትዝግበር ውራይ ትዝግበር ቃል ኪዳን ከዓ ዝያዳ ኩሉ ንስኻ ትኸብረሉ ክኸውን ንስኻ ዘለኻዮ ንስኻ ከዓ ተጽንዖ ክኸውን ኩሉ ከም ቃልካ ኩሉ ከም ፍቓድካ ክኸውን ንኣኻ ሓሊፍና ንህበካ ኣለና بحق እግዚአብሔር ብዝገበርካሉ ሰናይ ነገር ባህና በሎ ንዓኻ እናመስገነና ተሐጎሰ ክምለስ ምእንቲ ሕያውነትካ አባታው ሓልየትካ ብዝሓወዚ አቤቱ እግዚአብሔር ከዓዝዝ ንጽልለና እዛ ብስምካ تسرت زل حدار زمنهم كل نسخة مرحوم كأنا أخانا معقوبهم علنا كابزات تسرت حدار كأجزابير سناي نجار كوتس بفرخ بارخ وخا نسأل لنا أجزابير حبيرة من أخا خجل قلو خنورو نسخة تردهم نسأل لنا أجزابير سل السماع كنا تمسكن كابت ما عليه زي يقول له هبت أجخان بركة كان كابتن حنا إن المنون بزعزيسكا كتكبرك على كايمو تمسجن بالتفكر ودخا بيسوس آمين تبارك سام كلنا خبز لنا خنت السئنا مبرخت كن عزين እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ይሐልኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ሰላሙ ይሃብኩም እግዚአብሔር ገጹ ይብራሃልኩም እግዚአብሔር ጸጉኡ ይሃብኩም بسمابون ودن منفس قدسن حدا أملاخ آمين نابزخن كيدينا نسامخا كان عجوينا كبرنا أملاخ عبدكن بقولو استحلل